You are listening 88.1 FM Halifax, Canada with Nazi Mani from Voice of Eritrea. Tune in every Sunday 3 to 5 Atlantic Time or 2 to 4 p.m. Eastern Time via ckdu.dal and mescaram.net to learn about Eritrean politics, history and economics from various Eritrean scholars around the world. Thank you. Nazi Mani from Voice of Eritrea. Here at CKDU, we pride ourselves on the exchange of ideas on our airwaves and a strong connection to the Dalhousie campus and the community we serve. You can be a part of the discussion by calling us on our CKDU feedback line at 494-8041. Comments, quips, critiques, and commendation. If you've got them, we want to hear them. Don't be shy. We'd love to hear from you. The CKDU feedback line, 494-8041. Of course, that was before I bought the Porsche and married my second wife, which, I don't think I have to tell you, didn't end very well. But then I ended up discovering this amazing... What is up with this guy? He's been talking forever. All he does, talk. Anyway, what about my feelings? What about my concerns? I have interesting things to say, you know, buddy. Doesn't anyone want to hear from me? Tired of just listening? The CKDU feedback line is your chance to talk back to us about what you're hearing on the air. Call CKDU's feedback line anytime, 24 hours a day, at 494-8041, and give us a piece of your mind. The CKDU feedback line, 494-8041. Let us listen to you. And then there was Lois, my third wife. And now, a message from the CKDU feedback line. Hi, I'm listening to the show. It's Monday morning. Played a whole bunch of jazz music. Some of it had tabla, lots of horns. There were like three pieces I heard, and they blew my mind. I love them. Can you please call me and give me the names of those pieces? I've been trying to call you in the studio, but I think you're busy. Okay, thank you. Bye. Have you got a question for CKDU? Call our feedback line at 902-494-8041. Hi, I'm listening to the show. It's Monday morning. You played a whole bunch of jazz music. Some of it had tabla, lots of horns. There were like three pieces I heard, and they blew my mind. I loved them. Can you please call me and give me the names of those pieces? I've been trying to call you in the studio, but I think you're busy. This message is for a few suggestions. Compress, equalize, and add treble to the voice of an interviewee whom you have recorded via telephone so he does not sound muffled. Insist interviewees phone you from a landline, not a cell phone, so they do not sound so muffled. Edit out pauses and background noise like dog barking. And please speak faster and with enthusiasm so the listener will listen to you, not switch to another radio station. That's all. Bye-bye. The CKDU feedback line is always open. 494-8041. And now a message from the CKDU feedback line. I don't really know what the song is. I don't really know what the song's called, but it kind of goes like, how does it go? But I don't know, it's actually a pretty good song. Dear Guler, based on your description, we believe this is the song you requested. Everybody! Tell your people! Have a question for CKDU. Call our feedback line at 902-494-8041.
كبرى سمعتنا دحان دغنيهم سمانين شمنتن نتب حادي اف ام هاليفاكس كندا ايرهاس تنالو مي ملب ازاقا جوي نازماني وهل 88.1 اف ام سي كي دي ويس اوف اريتريا بروسكاستر فروم هاليفاكس ات دي يونيفرسيتي اوف دالهاوسي The host of today's Naziman topic, soccer, the history of soccer in Eritrea. Hello, Mishet Medebna, Tariq Kursu Igri of Eritrea, Agash Adib Nalana, the Hrokrob Dagaib Katuyo. أنا شو منتنت بحدا دم تير فا تزا حالة فخل تقنا إذا كير ناو لا حاجز ني أكل سكمان حرنة إرترا أب كسلا زقمتو ستيل ولا خال شو يهال نمبر إتي بلج إز أون جوين ولا أم ما أكل شو دو ويلكم وفياهم أبر كتو انتزيل لوها دايركت اللي خان هيبنا تقول انت دا أخوينكم كا أم مسكر ما بسنتنا أكل النور سايتات بانك أكاونت and everything وزي لو بوغيركم حاجزكم أوركتو تنزل لنا ذلوا وحدات كنزبين 14 سقع لحلف سنبت حتى 16 شهر بتحنيري بحال وقناتون بزح من قصاص تقبرالو بلجيم فرنسا بجرمن عدد تليانا بشودن قنكساب هجي خنديكم رأكبوز بس حنا لن نحنا نفلتان تراينا نكالا أصل لنا please call us at 902-494-487 دولكم حاجزكم قبورو نزيوم كنحجز زين خلال المخنيات اللن إذي نحادي بوتا وشنخ زحاز ايكونن انتايدا زيوم جاقانو زياتهم من تهاجر يلوم دسون كولو مبزاعتهم كهيوتهم زحلو خسلو زلونا نزوم هجي قناء كاب هلوات نتحتي كاب موتات نلعل خوينهم زغموت زلو سبات حاجزنا خنبركت ايرتراونتنا كنفلت نقالس I thank you call us at 494-8487. Hello, 8211, Voice of Eritrea. Hello, Ablain Atong Delong. 88.1, hello.
أبلين أتخذ لها السعمة عني يلهن. Alright. Security, hello on the line. Hello, Ablain Delaha. So, my name is Montan at Hade Ablain the Lohum. Yisima Ellen. Gorara Trasem as a Loho. Please call back. 88.1 Security, what's up for you, Trey? Can you hear me? 88.1, hello. Yes, hello, سمع كمال لخو ايدي فرمان سكيديو مرحبا اجاشتا كده اليوم يوم يوهانس جوكر اطفات والدي قوغح كتابلنا يطنع حلو جيماني اتي ذلو يوهانس جوكر اطفات والدي اطفات والدي مرحبا من الباس كتنا حصفات قين بزيز دول دولو هجي من قوغح كتابلنا هلو هلو اسمعنا هلو بفرجينيا بي سي بين سمع لها مسكرم وا مسكرم جنا حجينا نجمر دلنا سمع خاصني حلكا هالو هالو نازخه وا عفوا كي خمي كني علينا دي لومي لومي ناي سبورتي يغن وفي احد قبر سد عدل يهم ابزخون دي جي دول لكم وفي احد قبره اليوم اجي لومي ناي تصاتو شي زلنا مرحبا لومي صايت قريبه مع لومو تحلم لنا سبورتي دخل يوم انت مثلك تقرب انت يوفيد يوم فم كزرب بالي لا احنا هنا احنا لو ميبلنا احنا خلاص دلدلنا هجي اب جرمون كنكم اب قلوخ كنكم تاكب جمو غندت اهليو
دولكم كنت نقرنا ترينا اوكي دحان اوكي ثانك يو امسمر دلها من قبل هلو ابلاين تيكاز اللهم لاناينا نو قال اسبال ابلاين اوكي لاين 3 ابلاين دلها هلو اوكي وجي بعلو بعد دحان اس قاح بعلو دويلو خاتيهم تول دلهم حكي اوكي ويا باهم ويا ابو نحن قلنا سرحنا نجمر جوكر كم يتقني كل خير اسفا كم يتخون صبو صبو لونج تايم وي حمتا في ما خو عشو اخت فتلا خلقا نفلتك كم اندفرانا بتيريخ تأتوا بتزلع على صوتا جستات كل ذكرنا بهوتكم مهلاكم أنكم أبطعني جخرعنا كلنا كم أمنتي من إسيقنا كعش إرفاق مين كاين مسلكم نبري هجي بقالكم كن سمعوا خلنا دارقانا ببزحت الهزبي يدن صوغن عبت مرتي كبران سمعتنا مباري تسفى قرقس قوقاح صيحلو خركبنا يو هجي قنبتم أتيوم زلو قريم تصوتي كنجمرينا مالتيو نايلوم مشيت مدمنا تاريخ قعسو اقري ابيرترا كون كولو نيزخ قلتصولنا تقريبوم زلو يحوات قريم تصاتي ناشنال تيم نا ايرتران كومون نا ايتوبيان يوهانس جيكر تسفاقر بسكوغاح اسفات والدو ابيرترا منموكا ازوم حريات قانتا ويحريت قانتا نا ايرترا خمت تصوات قعسو نريو منبر بيتي أبلع اليوم دورز نبري تغطي بمنجسي إثيوبيا كوني وبحرنة إرزاء قدلي عابين كبيدن كمز نبري يوري إذي ندحري تملس إلكا مسئتريو نيرترا أب إثيوبيا كوني أب عالم المفلات تصوات قصو بريرترا عابي قاتس إيو مكايدو نزو خلو تغطي بديهم كأ كوينات مساركبة مبزعتهم برثاو عالسي تصنبيرهم كومون كاب برثاو عالسي ميوكا نسدة أمريحهم كان بعد جوكر ذا أمسلو مسانا هجازة ربو قليلو يوهانس جوكر أسفات ولدي عدمين أقربكم مبتاهم مسقانا يقرب غني الله عمال لا ني نوح ندحري تندحر مليسي لنا أما عدينا كعسو أقري أب إرثا بخمين معاسن تجمره ويس بيجي جيما قطعتي تلياني تجمره بزعبي رئيسهم بجوكر تجمر ما يتي من خاطب لك بسطي حيو أب مصحف تي تقل السيش بجمره جوكر حانسا أي مصحف مقدفو أب زارة دي اختكل صلي ازدالي أوكي أما يتي سبتي حوث قلت بسيل كابتي ناي مجداتي ناي تليانا سعيدي قام ناي ثلاثان سجسنا عطعيدي جمر قاموا في سفل علي المدسات كتاب في حمساتات بزعب كل موتا وسبوتا زي بلين السفل علي قوات بنت انا جيادة قابتي ناي كرمي تفلت منال باش بوغ نفع صفا وكبير طول بخير مجرات بخير طول مجرات صلوه من على النادة جادة جادة توكي اخو جاي طول كنت بتناي كرم اتبجي سي بنظر عينك وعساسي بمسفي جركاو دي ولا بجل جركا دي سفل بنظري بتبجي سي جركا جلي جركا اترين ليسا يتنكو عشاشو كم جنايل مني بأير نفس أير ولات نفس مجمريات حري أداة نير وقدم أفسنا إنه بشكل تحت كامل لا نير عندين دا قمان دا قل إنه هات كاتمال نير كانو هو هجي كوم جير كان دا جنام السيد لون بسلك جير كانت خاجة لنا كبركات صفافية صفافية طاعة دا جنام أو تبجل جلات كتاكتاكتاك دارجا في عابي بحال كرن بنظرين ميداتات طويل عابي لبروني حريك اسمنا بلي عبدل جلات سنوز ونابلت بسنا يكرر العلاي بسنا يكرر بسنا في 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 بسنا في
نجحت في فلوس في مجلة غريبة الشيطة في الشيطة زناي ملغوم بشرحوه ما يترنا أساسي في المرنير حجي كان في قدم برن تفول بزي ليرا تتحكي ليري واسم من الباش تندك هرم جادة تفلطوش لكتنوا فعلى سمرا خالي أفتفل عليه زلقلات كم دي نظري جلتو لذي قسمنا ولنا عبيس سيد الكلوها عني بس بوسها لا تأخذ بالأي كأو كسرنا ذلك سعر أربع ساعات بوسها كسرنا جبرد لا إسليان تسرعنا دخلت سرعني لذي في مسرتي لا إسليان تسرعني كرميو أفل في قبل كان هزبير ترى وده كل شيء ثلاث نيروين برد لا قديم سوى تاعي لبرد أوكي بس تعرفات كم تقول تسي يبلي أسف وعطات سوفي نسف عند الجاء ما يحجز اللواء بمرس جيكونا أبوه كانت جيكا بمرسو تمليو سنين بمدقناها بلاتي كانت بلاتي تأثيرو يوم حد حد جزيها مانا برئسها قلمتها سكماسي بوزو حد سياش مزقبرو اللون يري استنا كم عركبنا اللينا تتفوتها قن بجزيات ليان تجميرو إريتراويان كأني أبناء حمتها تيوم أتيوم ممبر كدم تليان بين الجبل وهمنورو إذا كم تاريخي لان فلتو إحنا جمر أنا الجمر كلهم بحكوين تمين دارك قبل كازوكين كاب تساتي جميرة إذا أفروا بيت طاعت كان صح أنا تحنت نجر نجر كان في فريز ولا زبلو كاب حفرة بيت مرتي ممبر صاحب بيت البحر نيرو ممبرنا نحنا أو مثل عيني لكي يتفوزوا ناي سرائي ليري كاب قدم شعو مسرائي اتيني عاب داحات الوصف حجين سرائي متتواني مسؤوم علامين تجميرا خميشتي كابو حاد عمد من دكام حاري كل جنس لزاعتهو تغاريتو بالحريقو كابو نا بوينت فور مسمت اهو بن لغنا خمس دلكا دلوه عاب سرائي جميرا حجي داكا كابسو ساتاتي جميرا عني بسان فلسن دارقا في سرائي منالبك ذكرة نحرين كان سرائي سبقت عدلو حد عام سبقت عميرا عدلي استبار الرجلو زي زولا بناي بوليتكا ملكا عدلي زولا ماروتو عالقيتون من باراتولو بون ازماران كاني بكزن بير خونسات عالقيتون من بكزن بير ناي بوليتكا شعو اجي أنا شعو من سرائي تستنجيري كأو سرائي قطع تزن بلد عقاد أمخينو درقا ناي محزنة كوطاينا نتعود نيرنا من سرائي خلنا حجي نبتقرأي كينا ننقشف فيهم زنورو اللقوان عدي منا سرائي بجحري إخاء هم مثلنا نعدن كينا بزيئن دحراي أنا أبتصابو دون تمريكي درقا سريع شيء سريع بيوتهم أزيد بحالته خبيت مرتي ما بدي أقول لك هذا سريع عادي. أبسان جورج تمهر كان ركعته؟ أي تمهر كون أنا أب بنيشتي مت أخو ذكريو أب عدي تزودي شيء استعمت عدي إنيرة كأوبن عباي بحرينا أوبن مت أخو مراجنا أب أبدي أقول لك هذا لهو أب مراي. أب حبرة تبتديتي من يوم يروم هيد ماستر ما مهر جبرات كله ريحة ما ولا أونيرو ده. موهل مبرهتو ممهر نير ماش عناو تالساي كفل نير عاني ممهر نير عناو هوي تالساي كفل نير عاني تالساي كفل نير موهل مبرهتو او نيرو كم ممهر نير عناو سعكي شعو ممهر نيرو هوي بجحبي او بن وصيفو لدينا خمس زكاد اللغو امناي كانيو عاتي نيرو عبان من دخرا كلمتات ممهر تايدو بجحبي او كانيو عاتي سلازي أسفة ومسجلي لا يتصادك مسجلي بلك تخمد رسول الله خانة بن عبيت قانتا تتحوزك حركة عبشي ما تريفك جوكر كي مسمن تتصادك قدمي ودل علي كريني هافاين أبس مرا مسجلي قد تتصادك مسلم كم يقرى حماسي أنا حاتوستك خيلا ما تنقر مجل مرا في بطلال السجار حماسين دارك
تابتي نايتي شو فرانت ناي دان تاب حمسات شو حمسات كعتينات يحمل شو فرانت شو فرانت بعالي ميرم كابو تاب تيجي حماسين تحتي عمت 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 ميرا فيلتي سن كان تاب تيمت سنتي بايسان يريد نحن أتوا بس ما راح أبى فدري راح نزل فدري شنطة نزل فدري نزل زي كلنا كنجي عندي حولات صاوب نزل فدري كنجي ناج من دفعي طول حتى خالات حريقة بس لا يقول بداية كرر لا على كم سنة حماسين فلا يدري لي من دفعي طول حتى خالات. أوكي جوكر إنترنت كيف يتكلم لخاوي قلت فايا بليز. أنا بالليل. سامون دن كابكتيهم حاليهم قال كفيت له الانترنت خفيكم ايكو سلس قبر يسمعني ما اطفئوه بليس سامون دن كابكتيهم حاليهم قال كفيت له الانترنت ايكو سلس قبر يا جناتي دمت اسمع له انترنت خفيكم ايكو سلس قبر يسمعني ما اطفئوه بليس سامون دن كابكتيهم حاليهم قال كفيت له الانترنت ايكو سلس قبر يا جناتي دمت اسمع له مليسو ايكو قبر له حقي هو لذي قلنا قر وي ألم تتعاب الله هجي هجي سبع الله هجي أوكي قتل جوكر أوكي هجي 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 خمجي سلج نبري دارقا دارتي شوفران ستات جيرم ليرم دارقا دحات يمي دارقا منو دارتا جهدي يمي بعلي سخلة سرطو أماني إل إنه جناح خاني أضع مصير مصو أبطان المجمرة جيسة تأوصلا رونا نيشتيني رس إسمي كمان درجة درجة من مجمرة ستاكات زأطولي طبعا ستاب يو حمسان قلن يخون حمسان سعبتنا يسلتين جلسي سحر قلدي يو مصو يوهانيس فورتير سلزي نبرون كدني دي نبرة خاني أدات عمي من خاتل دي براكل من كيتو دي تيسي شمولير تاو يوهانس عبي اتانا اي موكوبو دلاتو مالك اتانا اي جس عزم خيرم لنو لذي تاو كنزي كلي سلطو بورتير ترسل دليوم محارج يومي ولا خبز كاب كاب من دفراد ولا غلمتو ليرم في محادي أربعة سجلة ميرا ما أشتوا أرقى بكرين يا مكي هو دا بيرنا أشتوا في عالمين يترون قولون لبرنا أب من خاتم بي أب فروبيا يميري لذي أب مطر رشتا دارقا إذي لتاف إسو تاف إسو أبتو جيتيك أحكدا بيا ميرا ولا أبا أبا عبي فعلي كامتن حجي جريان دولنا يترون بيجي في لي ليرو تصدني ليرا المسألة حزا حمانتي ماني نيرو علامة إناي حماسي نبتك ذيتي بيشينيني؟ ها بيجاو نيرك من نيرو؟ أبراه بيجاو نيرك في علامة إناي تقال أبراه علامة إناي ريديو أنا خمسة صلاة خير مثل نيرو أوكي تحريو فاوريت المسيلة فاوريتي هو التليان أدني وغن رسي نيرو دي من حتى لو أبراه قلاو أبراه بيجاو نيرو الذي يعوق قرب فرعون أبرهاك زاو بسبع سبعة تسعات هنا برهن جوا إيشو؟ من ذي؟ أبرهاك زاو. لا أبرهاك زاو دا سهم أنا يتفاوت ثلاثة. وا. أبرهاك زاو أبترن هذا الجزء مثلاً جوا قطع من أبرهاك زاو بجاي مثلاً زلمة من شمو جاء كل من تايلاند مثلاً وتحسها
كتاوتي لهم اللي هو أبراهام جاءوا أصدقاء سجرا ما كوبهم كلهم تلزيز ربجين وحجزي يوهنس ثاني ليك أفلكا فهنا فهمتك وكولي تلزيز لهم فريهم يوم لديه خمسة بالا لهم شيطان خلص رأيه تلزيز أول كاكا أورتا كايل مني أنا خاني أكاد أنا سبعة تلني تلني لدرس فلس فلس كا قدم مسمرد أوتلين أجا أفكرني فلس لدري أبو كل ما جيروان بار بحاني يجي ثم يتخلص مستعيني لو أنا خاني أوي تتابي جتيا داتاني مسوهن أقدم ريو ملتا بكاكا وطا ستعوطا ريو مسمرد لدري فسعابي وجي تحال في من يرجل كاني مش أزمارة عبيت لجفني أصلوا ما لكي سعيكي اللي يشتري ديلون فريهم ميرا دارة عجوخة دمني كالترا عجوخة خيط فريق دمني بحلي ثم علي على بسيط نجري جليس نجري ولا ما من خط التكنيكون نجري بسوم كيدي مثلا من سنة خط فجي لم تطوات بلديني كفهم تطاوتي وتأثير الخدم تقيد مير شعوب أي تبراس من دون أنا خال يانا فريه سلكي تاكل في أختي أو تايلي تجد بي سنة إيه سبل كاسي كابتك أو تاب يوم فرح أي تبراس في جنبري لين تجنا بحلي لسيا تبابي أي أو تاب جميري أقاط أن تبوس مثل قوت خمان شعوب تا جوكير ناي كابا كرن جنسي وهاني جوكير فحال جوكير كنو إلي تبعيلا Okay. So, I'm going to go to the hospital. Is it been a matter of how long? I'm going to go to the hospital. I'm going to go to the hospital. I'm going to go to the hospital. تاغانتا تصوات كا هنا مجمريا غانتا تصوات كوما مينيا هو خمتز بولكو ها متانا نا تيلي كوميونيكيشن نو قد ميتل كوميونيكيشن من صحا مجمريا اكثر يخبلك هو اكثر يخبلك اي انا حجي اب تمهاراي بوينت 4 كويني انا مينت لا غور كو لهو كمتي جوكير زبدكا ايو تخدو خرتو ازي اوم كاب حماسين شوبران تو خينم دكتور اي اكن يورو اوكي ترى أنت أتو حجي أبوانتي حد علامي من نيرو كدني نجاش بحال أوتاني ترى نسو مخانو حدث إلي يعني رزوز بولو جوكر ترى أيضا نيرو حجي أنا تتبع وطانا فسو لدي دلخو أي دلخو ترى يخطل ولا باشون ركسون تأيدو نلو لونغا ترى يدو لكا اونا دوه بوم يوه هو نايتيان صوتا Exactly. I'm more that I've been aware of Negas Jeromo, Negas Batanere, Negas Brahan. I'm less for the whole national night, and I've never naked them. I've been less cuckoo, after my one channel, Africa was also to have it. I'm less. Miss Mensa, I've carried up that time, you have it. Adam, like Sarayanero, the Haragin, not payment to other Dredo. Oh yeah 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 fault no way no حتير عرفوا ندبر كمان دخلت اي طاوله غير هو تنو فورتينو خاطر كان في افريكا خلت دخلت اي غير هو اوكي انا برهت بهال ذكر ترسينو برهتنا يا حماسي ني حماسي اليوم اليوم عبد الله لا يمر شيء عبد الحنان برنا له حجي دراداوا خيدوتني وديو اريبو مزيو حجي اماي سرايت لنبري ارجع خمت عزاباي كوينو زارميرو حجي نحنا ساي كوينو سراي نتي جمر زخونت تقطي عفز نبر تيلي كوميونيكيشن ناي محزنت فوتا تباهيلو من اندفرا يوصلنا كان مجمرنا حجي انا نتاكن كيدنا جن يوبن تخلو خرتو ني حماسين يم اوت ميروم انت هاي بلان حجي اتمنى لهش تايب لولون برهان معني لو لازم كل عجيب فصلنا ميجو أتصوتهم سعوق ذكرني تليكوميكيشن لمحمد شيخ بورتيرو وسيدامو كمرته بورتيرو عين ورم سلزقني نوع وسيدامو تحرأي لا تصوت فلو نعنا نعين فاشين قيرنا نعين فاشين كرنا قيرنا وبس لا تشعون مجمع مريزي دكتور كويندلو أب أنيرو أصينا تصوتنا
هنا زيرو مسعران تليكم كشناو هنا زيرو سعرنا يعني حبال قوتا ينيرو كاو بقوائلة بكلمتات مشين من دفرا لغليقو الملس كالا اي اندقنا اب سمرا خاني محزن مستيني نقفر حجي كابزيا لولا كابزيا لهو زيان تتقويته سلكشن زاناي تسفابودون تبهال تحتي عطر عمد تمريد سنة ندفع وخيله بزي اني بخلطة ثلاث قوتا صاحبار نيرو بزي ان تمريده كاو دا حراي كراي ابدي اللاوي قوتا عايز عبتو ماذا تقم دول قوة عمتوي تحريقو لمغلة خيدنا تتقويتنا عندنا عدن خيدنا عدن نرجع حدو ونحبنا حجي امور داتا انيرو ناتي جراجويت في قدر 9.4 بس احنا مستمدتنا كراي خوتا جميرا ابناي فدريشن زي اياتا مجمريا أسم الله شتبلو ذلها أزين يا براسلو أنا بعال بيشان أنا بعال إيطالو خلي كم يومي مالتي بعال إيطالو نزعش من بعال إيطالو مش كيدم يروم براسلو كيدم نيرو سيرا دواء هو براسلو براسلو شمينتو هاب كلتين حانتين صلاة نيرو برافو أسم الله شتاء أو نيرو حجي كابتوم ناي سلسي وانت أفريكا ندوترو كابتوم نفعة نور ترسين أيو يجب ان يكون هناك امر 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 يجب ان يكون هناك قالوا لعلي حتى يريو قالوا يركب ميرو جن بزح تعشمو مثل بزح تسلا نبري حاكر النشري ودك مسموت خمان من جس وركو دكو يعبي له نيرو عد سوا واو ونحد سكروا كابن كابن قداموس نذكر بعث هل عاشين بعلو دقيقين عملوا علو دم بهوتهم هلو تخلي الله تساي جن كدمي عاني مويتو عيد متني Yeah. من كما ورثه مشم أنا كما تفاهمة في نقرة كان حفينا أب عالم رئيه تحجون بعثر له نودق جن زرك تتاواتاي تقاب حجيجن أي راهو شينترو ميديانو ديزو بها الحكي شينترو ميديانو غينو لمثال أنا ودق جن أنا أسفا وكما تفاهمة أبتدي كومفيشن زيادة أسفا مكركب دو هوكسني بتتصيح لك أغير تصيح ودق جن كما كان لحفينو أي سفر I said, I'm going to go to the next one. I'm going to the same position 6 and 9 in the next one. I'm going to go to the next one. تساي ودغيكين يلو ينكاشو مشم دارقا مولو عالمي زوران يرو نبزحتك ها برازيلي بغيين يرو حدك زي انتاي بتزاريو من الباس جوكير نيرو عين ورن تساي ودغيكين يلو اتي اب عالم زي دوادا داراي زي بلو سنتر ميديان يلو قين يلو علانا ينخبورو قين يلو من الباس مستز نورو ودغيكين من سيس نبري زور سنبري نبسو ديكو قارس كنجيرو كحزي من بري نحو زر Yeah, he was amazing. Ah, my turn by Miskin. I mean, what do you think we grew? Could it be a speaking in another? Maybe, okay. I mean, the host was what I admired. The new one that I got to get. Say, how in some of the Jimmy Room, which is a shoe? I don't know. And you see how we roll. I can't say, I just we didn't know. What I should be. What do you think in the black alone? يا مشم ما نبغى تعيش مخي كون مبري نودك إن زرتوسي كري متشين في الميديا نتاعي رأهم. أبسي إحنا ركبنا لجيزي صوت عص إبريلترا أب عالم أنت زي بالكولا عن أفريقيا فلتي تتعاطي تبهر جانتا نيرهن نازل مخياتو بزحات جانتا تتكوس عندما تصور بإرسال صوت نيرهن زي أبكم بيشره اللي يزبل دلو خجي. جوكر تذكروا دلك حبزن او كوصا اي مزين اب ارسا ازغت مازن برا غانتاتات وي سعرن وي تسعرن زغدا تابوطاي
هو الفرقاسه لو هاكو بتاعتها لو في حل لا بنتات ثلاثنا دي لو دي فرقاسه كابتن ميلاي في ستاتي دليل سبارتاك غازي حالة تفوزو ناي حماسين ديو ناي قلي ايرتراوي كاب ايتيوبيا بغنزو بخوفيلو نسمرا زمسا ديو اي مثل المساقة بزعطوة تداد غيرا نيراش وكنطوة تا وو بلا من ملشموك تايدي اسمرا وقمسي تاكمدي رو بسترجة فدريسي للمك والمغلاء حالة بادو دا تسعيرا تاكدي ازاقان تازي اتخوينا كأخ عصوكا لحكوين نسري نسكرا اب ايرثرا كنت سائره اب ايثيوبيا تاعكم سنه بوزو حضرات اوروبا وزيرانديا كمتي حانت نطبق في امس يا هجيك ملسكم منالبات تذكروا تخنكم وكاتا انا سمعن ورك حق تخين مالتي ابتا جيتي ان اني انينا ايثيوبيا ناشونال تيم درجه مبزحتكم ايرثراني هم نيركم اسفا وين بركان ود ماريانو نيرو كفلوم نيرو برخاس نيرو ودقچينه نيرو هايله دبا نيرو درجه 6 شعات زخون ايرثران ابتا تيم نيروم هجي اب ايتيوبيا مستسعرت اتناتا مرب اب ايتيوبيا تصاويت كام مملاسي نيرو يزبال جن حدا شمخ ذكروي كإلن انتي اتي بارز نبورو تأبتو قيدنا اتي قمنن حماسي اندينا يسراي تفوض زنبري بغنزو بخوفيلو نزاقان تانا بيرتراخم تصاويت كيرو وايزبال هجي تذكر انتو خينكا افتا قزيتي هنسا اسكب اسب دولة لالو هاي من قبل مرحبا تسفاي تخلزقي حما اكنتات مسيحان هجي خالي علامان زلنا دي ليه قال له دحري انت اشمونا تانا قدم دي اتا تليفونك بكا نسا غير يخدو للك هجي دي نسا قاي نقاش ون دي قال له رخبو اراي ممسا هو متسقاي تزارب من يهدو فرنسا انتاي كم تقوركم اي فلتنا ناب جرمان دول لهو ما بعد تليان زول لهو اب كلو زمن كسا عصاد زي سقا حجين عايز بس حاني يلم جيكا لانا زقوركو ناب جس ليزو خلو تسقاب ندلل لنا حمي خيط كم دول نتسقاي نقاش حار برو او انا خرخ باي كروه باي هجيقن كال بروغرام حيز لهو هراي تانكي تسوى اوكي اوكي سوري بتوسي زيناي اكاد سنكولان فاون ريز قبر سلزل له تسفاي تغلز قبنا الباس فوتو تنكم حالي جغنات قال لاي عمر بزتقود اي اكالي سنكول قاب عراز زي تس افرنس هاكرز نبر زل لحونا هجي اخمل لسابدا اتوتا اذا سابزي كفي لهم طوام كله تذكروا تهنكم تساواتين ايرترا من جتوبيا فلتا فدرشين توبيا ديلي اغيراتو مير افرق كامبو افرق ميديا ماركيبوم حق ديزي انا ولا حنتي بالثانيه اوكي هجي يوهانس عبو خونا لو بورتير بيت جيت مالتيو سو علوكو سونك حطت صديقه او هجي كلهم ثم دولكم دول لو تطات حب ود ماريان بعل موتوري نو هايلو دبا كلهم شعم مزيوم ابحال حزبي اب ايرترا تريبونوز نبر علل بمبال زيوم اتيوم نتاغول زتو ادي حركام بيا غير ما موتوري نو رايت ذكرني يا كمون هند غانتات مصنيرا شو عتبارو درس سعرا زخدت نعد طيان غانتات مصنيرا برازيل اب ايتوبيا مصنيرا اب ايرترا مصنيرا مسلكم اي متفهم اب ايتوبيا ترى تصايت هايدا اب ايتوبيا انا خيدن يرش عبت وانتي كم ريزرفا خفي لازنيرا مصنيرا سعرا خيدا اب ايتوبيا ترى بغفي اهما سعراتهم هو اتي صوتا هجي كسدا حجي شتر الله خا ناي بعال برشلونه ناي بعال برازيل ناي بعال عاد انجليز عاد انجليز اسها اب ناي تيلي كا مندفرا كابتي بوم بوم زولو نو بور صوتا اب تيلي مس مصاخا از تكنيكال زكون صوتا حجي نو يزلنا بناتي راي اشعو غوغلو صوتا زيروم تم ايرتراوي نبل كا حق ذا حق كل مسلك
أنا بناتي وجن كم تقول لها سام علي كنا تايم سلكا أبتي وان زنبور اللو قدم مثل أبتي شرو جميركا تبقى زنبورتني مواد درس زي يقولي نيرنا إيرفاويا بحلف تيلي هو تيلي شعوق ما تفعل لك دفع أخا تيلي درقا نتاي دبها بنيرو تقاب لاست مينيس ولا تمريحة هلو تقاب لاست مينيس من تيلي عيسي أمون واتباهيلو قالي أم مسوط وتسعيرا لهم سعيرا زبل تأكد مثل نيرو قعبور داتا داتا ناي تفوتا ناي تيلي نبرتني فلي عين كم تحجي من شمو تتفوتا تلازا باكتلونا اكزاكلي كمي عين زليو نيرو لك راو هايلو دبا جرماي موتورينو سلومون تسوء قميز بلا نفع نيرو داوي فتاف يوم ومول أمتي بعد كابتراسين جميركا بعد كفلوم عمي نفعاتين نيرو بتعمي ده جرمي جوكر قبل نواص غانتاتات على الكونغو كينشاشا مزيان راه ذكر ان يغل بزحت غانتاتات مزيان نيرن ايتي نهنا صوتا سكيل مستناتاتن كترا ايو خلو حبتي جيتي كيمي نيرو صبلن ند نيرونا اينو فيزيكالي نساتم كابانا حيوليوم سكيل جن صبو نيرونا كيمي تروحو صغا انا كتاب مني يا عين الدريمي تجعبا ناي إرتراويان صوتا نعبات في كالوات كفلوا دخول انتايتي تجنب تجنب ناكنا جد تخطرون متحلنا أساسا تجنبرا للمي بحال حلنا جلي ومن البعض يشكلون عالم جلوهم سوى دادر كثيرون كل خاسي فارقا لقبقا بنخيجنا بالراسة نحنا لما تيجي لبر الناس بتاعك نقدر كلام سجدها في النفس تجبر يتحال النفس في ناسنا زيادة تجدي في ناس النفس جت غير كلها من هذا الحنتي كاب روسيا هي أتفاوى قط أمين ورشعي اتحاد النفس في زيادة كبير مكان كلنا إسرائيل يتحجم رجل الناس يقول إسرائيل داعي نسد هذا حد جديد نتخاب نتخاهم إذا كان كثير بتم أكاب بتم واتكاب بتسحب كثيرون كلها هذا أرنس مجسريها ما بالنفس دي معدل في كان تتفجد على المريخ مثلا المريخ ما متين يرانينا بعد ما بنتكاب يان باريز بعد ما متين يرانا حنتي ذكرني أبدون تبع الكابريتاج متين يرانا أبدون تبع الشامبيون كونت خوطاي تبعني حتى حلف علي فون من مجمع ريام سيد فرح تتاوث كالعاي من السفابودين كتتاوث كالثاني سناشنال كيل كتتاوث ننصر مصر مصر تهران تار إرسرائيل ليرجع بجا كإرسراويان كل إرسرائيوي يخون ولا من قصتون ولا فدريشنون يخون عالتار مالي سلم نتاي كل سعار لنا نحن أخذ سعار صفينا السفابودين معركة كيد إرسرائيان خسائل بكل داي حايمي بالأوبسايدو يصير الناس الموجودين الناس الناسين ناقشين قياس أوسو من عن سعرها كتاب الناس الموجودين كتاوس كتاس سبب جم كتاس يقبلون لازم تنا إنتراويان كتاوس وكلها قطع مش عرو كل سنة ساعته أنا دحرية مكيسي نحنا بينا ليرة بينا سمينا من حاسد بس جوبا وجبنا ليرة ما تتوقع تايكون كنير كمبر تتوقع تايكون كنير كا تتوقع تايكون كنير كا قطع مين مي سبتا خاطر لي لما شعو انا قاطع مكبسان لا كان انت نمرتي سبتا قواي ام حراي لي لي نحنا انا اللي تراني صوم كل الناس سبتا يقاو في صباحنا انا في الخاتم في تاكل في قاطع مي انت غيرهم فرماسيون غيرهم اجي بعلى تفاصيل بني ولا ايلي كمان يلي ما جبرك دالون دي مالي انا ومالي انت كمان لما تيجي كتك او جوكني أبتلاقي خذ حلفاء جديد فتأوي في كل جزء فتأوي على الوزن نعاي تليفونيري نقاشو إنفورماسيا نستغلنا ليه أوه. لازم حنا وفيوم نعاي وفيوم لي فعلى سفع تفاوني إلا مكمالي أنا إمتعوتي لأي مدر جيوبا يوخل لطاس غني لطاس نايلوم سلمتاي إتعوت إمتي كانوا أنت تكبرنا ليه سلاحي الوصي منخات الوصحي باري فرماسيا نستكيني مكي تطاوت للمسكاي للناس يتطاوتين شعون تاي لهم سواء محاوية لقركا ذا لكم ضم حرم يوم من تاي لهم
لكن هذه صوت إني أنا مسؤول لما كان وجدي أقبل الجنال يدوم. متخيلوا؟ إني أنا مسؤول لما كان مع أم كنركبوا وين خوكم مسؤول ذا بيجي يسأل ماي. حاول وقعد إني أنا نتعلم سنتعتر مسقاط كأوس البريد. نحن لا نتكلم على سوق ولا مسقاط مسقاط هو سنيرم سلبي زين زين ما إحنا أجل جلس يومي ما. لذي إذا جيت من أصل إثيوبيا وين كمان غريبون لا بنتجي كابروشيا زمتا جد لا كابر أصل جيت كان بيع حيالات من غريب عندي بعض أيام بعض فارز متي أم إنه جنا مع أم خسروا كل شيء في غريب بعض مريخ متي أم كل إيراقهم أبس مرة متيا ونادر حلب جير سعراقي مريخنا إيش ده عندنا إيرا؟ وين؟ بروح لديت متسيرها سوا. كنا إيراق لقينا كان يلفه. إيه هذا هي وصية الأفضل. لا إيراقيان كجدر يبهال. يه يالله حلنا اللي. دحرى يصير جدر ما كخالي سجى سجى خالي. أجي لعبنا تاني بعبازينا. إذا تجينا ده فجرا كان يلفه. نابلتنا ناشنال تيم تبعيلات وعد نظرة إثيوبيا بعد بره قلتهم بعد من خاطبنا إذي بسالوا بسالوا بسالهم كلهم تتعويتهم نحنا خلص عدل إسلامتنا فإرنا يهوتنا فلا ذيك مجرى كازا لهم سايين نحنا لابلنا تتم بكامل على خطب القلاء تم جستمر كيومنا بحرار كيوم جلدهم كابير كاتم جستمر تبعلو بعد كو كو جلنكا بعد بي أبى سانجات بحال جنيت بحال اليوم كلهم ساردات بحال اليوم كلهم ساردة أنا يبغى أقول شو أريني رد لما تمام فصلنا إرثا أي سار من المثال ساردة أنا يبغى أقول شو أريني صوتها جنيرو كدب كلاي نيرو مثلاً مسكلاي يحدقو مسكلاي يا كل حرار يوم إرثا ويان كلهم حرار بالجذب حام سميتي دم القطوم بيرث هذا اليوم ما سمين ساعة يوم حنجم نفوس ضعفية أجد كل جبل ولا خالد ما لاش كاتون دخاي ناس مرات تطاوس في اليوم بعد حد الجو بعد الجبال يوم دي شيء ده بعد إنسان بعد سارتا بعد جلد بعد برأي لهم ثم جبل ثم إثرا يا أسف وقت ما لا لا دليل خانير كجوهد هو أبا هذا ثم بعند دلوا في جوكر سني يوم نفعت حجة مثل كا هرر أي نبران حتى وفي ما بجحت جن كارير راس في منتون كوس كوتون عند حفيناتي مت إيرثا وياني حتى أوت كي كل هاو تزبط إيه إلخ زبوان فنان ورحجي مت بعد شمينتون مت كوتونني كبعد كهوا خيرك أب رواي تزبط عند زبوان فنان يرمنتاي كلهم إيرثا ويا في الغنو إيرثا وخاء نهيد اللو إيرثا وكسع رايد اللي ديو نفعت تقول تقام يروم شمينتون براتولم بتعامي إيرثا وياني ما بزحتهم هجي خسعروا أيدوليون كم تنا هنايو كم تعرف ويا ديجو في الدولة كا نحنا في جنزرين سلسلنا حنت نقرأك أنا تتأويكا بيت مجبي رينو بليئكا بسن كتقشي الواباها شعور كتقشي أبتوانتي كتتنيكين معنا أنتم هارو يا نعان حيث كان نخطوة تسي عبد نقرير كلا أين برد تتأويكا بحنتنا بحنت غيري جنزرين كفولو نيرو بس انتاي قنا نيرو عم نيدا أتي قنا أنا يسي كسعر يدلني بوخ أي تي نحن هلخن زنورمو مقر صوتا زغونو أبي زنبري. ما أنت مالي صار نير حزب ما أنت جنزة بايكونن. بكا ما أنت مالي أحد صار نيركا. أجي زي قد سبينا يتصوت على كسر على الني ده على ذي بالنبري زي فارج في كمان جزء أي عقبة كان نير مزبون تكون كان تا. بفلا بفلا كأنا أجي زنبري اللي قد حراي تجتاز على خيتا درد على خيتا مع اللي في ديرو صوتا خمسي يوهان في دسل كاسكنة درجة أقول له أني إيرثراوي زي يقولوا أي نبرن أتجابان الحقيقة إلكتريك نايمة نايمة راسهم ما بتحس من إيرثراوي إلكتريك أيرمنجد أيرمنجد كومو نحنا كيف بدنا يحجي قرماس مرم تزبرت عدد أواتاي كنسو إيرثراوي مثلنا نيرو أبدانيو تزبرت عدد خطما أونا ورقنا قرماس مرم يا قناب إيرثراس لدي ستعاثو كوينة زي نفوتو هو نمجمع يا جزير مثالي جوفير رسي هو أمدر حد جزير أب تنزانيا مسكرنا ناي وانشا ناي عالب نزل شبعي وانشا أفريكا انت أشي مخن قبر كلنا أولنا إرساو مخان زيدنا تم فلسنا يكل ما سمورهم كا يزي يوهانس جوكير كم زي زكاسي أبكي فالمهوتي يزدبه لنا تنزانيا
مسأتنا عدد أمي إنك أشواي مثلا أجي من مسيو فكرو زبحال أكون دو كوميشنر نبرة مسيو أجي إتي تقرني عسلة الزارب سها بخف عطا يكون نحجي ونا فوليتيكا أغنوص دي لنا بساتهم بساهم حار بس خوض خلو نحنا ها بزحادة نغي دحراي يوهانس نسالي بزمسكات بزب دحري نغي حجي نتايلوم تنتايلنا فكرو زبالي نانتي سمين إريترا إبلوخانيوم وي سمين وي حماسين يملوها نانتي سمينوش نمن تاي بزب خوض لنا نوين خوض خلو لنا أقطع مطوينو قليلنا حجي قرمو وراجي نتاي بلا اللو قرمو إني يموكو كهاماسين يولي دالهو برعين بلاقر قوينا تبتيرنا حجي كمجوكي جميرو نتاي بلا اللو برع زبهان أبا قلو بزاي زركب كمينا تقوينا قود متانا هنا بلا اللو حجي أقطع مي قرماس مروم نحنا أنا بلاقالهو بجيكا إكيب أوم داري تقرينا يكلنيو أم حالينا ترأيو مثلا أبو سحسلام يقولون كن بقصونا أنا بتعمي بنوخ الميري شعرت سئلتو إني مكو إريتراو ناي كاس مرا أدسالة توليجية سلادوكونا وإنكو سحسلام يقولون كن بقصونا أنا بتعمي بنوخ الميري شعرت سئلتو إني مكو إريتراو ناي كاس مرا أدسالة توليجية سلادوكونا وإنكو إريتراو ناي لالو هاي تأمن إن إذا فكروا أدمعتي زنج أقول راح حديدا كم يجروا كم يتوه من تعرفوا النائم ذو الدر وأنا حجي بقى تزبرت عد ما سنديو فأمشم يملس حج سمليتنا نس سعرنا شعوق قات أمين تنزانيا سعرنا يد وأونه نملس بدحريه سكولارشيب منقصون بازي شوان شوان زاو قرمات مرم فتحة مع أمريكا يخوضون من أفسها قرماس مروم من شوان قزاو قرماس مروم نا أمريكان سمرت يخوض شوان قزاو يفلت أوه يا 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 ناي مني تتواس سان جورجو دي ناي سان جورجو نبري يا يا حجي إذي آتو مسكودو سفوتا نحنا نشابعي وانش أفريكا حجي ندالو نشابعي وانش أفريكا لا تدلنا خلنا يتمز لك يوهنس حدي نفوع تتواس جوكير آمي في حجيب كرنيا زي كورتي جوكير حدي نفوع كادي ثلاثي بدحري دحر غير كاي مورال غير كاي تاوت ديك فرعيغا نايجو كير نجر صوتو سيب دعم نفوعي أجي نجو كير نبعان تاكي نقل متاك تدي دوم نسمرا فرقي تكي نمتالي تكي إبرهانا حماسين كدان تعبكيني نسانا ناي مود داتا نسودان هنكي شبعي وانت أفريكا ودينا خداونتنا تعبكينا نتكي دحر خندا إنو عالجو كير مليتو مم كندم دابو هنا نتكي خاشعو حجيت قاعد تخيلني خيلو من مثلا ذكر مشوان جزاون نفس الحم على أمريكا نخم سوهم درماس مروم جن إيرتاوس لزخونه كيم سوا نحط يوم السودان حلو في لمن حجي نسكي إيه تملا في لمن مرة وإذا حماسين جن بتعمل فعاتي ما تسابع نورو جن زبا واتي يوم نايكي كيسو خطيلهم نهوتين بخم سيبهم نسودان في لمن حجي من مثل مشوان جزاون نفس الحم هذا تابع أبقرت ميركو بنا قرمات مروم جن جملة في الصوت هاي كله كيم سوا أبو السودان كأ كم زاد الأخير بعد جو كيف تمني تم يوم كله ملو شران وستر شعو شبعي وانت أفريقيا أرجع مجمريا ما هي مجمريا زيروني أو هنا تقولي في نيجيريا بقى عندهم دي نيروت من سعراتكم نعم شعو شعو السودان سعراتنا هميرون سعراتنا أي وريكو سعراتنا ثلاثيا درجة نوعه ما تقوي تمام يوم تي برم أي حافة أي بلو شوف أكيم يوم كدمنا شو بنتي أديت أمريكا فيهم بزح على من ترين كي جوري أمتيهم بتمدي جاب تمدي في نيرو في زلك هذا اللي هو لازم بزح تعطي نيرو أسف أو كنترول اللها بعلكب على بنك أشوا تسمى زجروز نورو قبل علي إرتريان تصوتي كمون تنقدلون قدنير وان سقطت جبرانيرن نزي سقطت أساس جبران دبر كم يقدركم تبدوهونيركم نايجدلي مع مثلك نايجدلي مثلك سبعة أربعة سنين سبعة بنتين سبعة سبعة تي واحد سبعة هجي أنا بناتي وبن من هذا جسر من بعد ليه اليوم أبتدم زنبر هجي ميلوزو في زبها العالمي ناي ناشنال ناي كيف يصير هجي أجيد إن تايلنا مثلك حد يجي مشت خنفان وفن كيف قلنا أنا يجي كم تاز ولا عطوه جوكر فورماسيون سؤالنا من تكبرنا فورماسيون بن كنك أسوي الجبر أجي تايلنا أنا نعخص من إرتوان كتاوتكم بالليه جن عامية بالليه لنا هجي تخاز كل ألا من تكبرك
ريزيرف انت تكون انا نجز اسيتي كاد ممر دي ممر دي فوتنيير يا كم ذكا له كن كم ذخينو بتحريقو خذات ذكا له هو ملائكه له جلتا حد بدي فتينو مركز مزبط بدي ارساوي عن تراي دي ارساوي عن تسعيلو مريض ونبينهم من إثيوبيان من السودان وسيدو وزي إيطاليا نجرنا إيطاليا قل كم إثيوبيا وسيدو هذا بثلاث سنوات مريخ هيكبر ذا هنا لا يكبر كل سعراتهم مثل ما أقول له حجي مش هتكش أو تخلو وندعلو له كاسات أو تيشتغط أني حما يدنا كاتشو مثل إلوهم شعو إنان تددبو يشيدوهم سمين يتمن تيشتغط بيهونو نورو إلوهم انتخوني تسعر عيني تسعروني إلوهم كاو ترثي تارج تقنون مقهايو لحتى سعيرهم مقع رؤسهم ما دمينو مخمبري كما خاكم وشتم ذا سفي كاتان ذا ساتو سعو ذا أكس كرف التاريخ وور ذا حجي إيطالو ذا نقرنا يخمزي ذا كان سوس معتاوي ذا نبري ينيرو خمزي لازمي بزوح فتنه يتقيرو قل كم زي عووتو خاصري قوم حجي تاناي ناي ثورة خمستكان بحكوين قل أنا أشتغل سبعنا أربعة من أربعة بعد الجوكر وثمانية روم تا بس جمرة من الحكومة أقوله زي حماسين خلتي إن شام كين دخل أقوله من أربعة بس حياة هون حماسين نسمين تو إدخال دحين نيرو أمود أدها مسكة حماسين نسمين تحمو شيء بعدها. ويلي. استيفانوس البهار هو استيفانوس البهار نايلتريك نايلتريك فورتير نيرو. جوكر نيري شو نيري. حجي ما يقول أفريج زي الدلو سمعنها؟ هو سمعك له هو ما يقول أفريج زي النبري حماسين كتبا أي تخيلني نمن شموني من حاجة إليتر كن عدد أم غيما كتبا تخيليا بركن احنا هون نشمين تو حموش تبا حدث زي سبا عمنا أربعة سبول زي تغلو بوينا شامبيون وفي النقل حماسين عدد أم غيما كن شعو كن حماسين بقرا يكونتين إصحاتكم كتسعروا لها سبانيرا هو حماسين شعور نشمنتو دردا وتحرقو تاع يتبل من السماء ورسو زي كندا حلو ومحاديرهم اوكي انا ريال اتخيل انا بسكايب قوقح سمعنا لا هو سمع لهم قال حمصها قال حنت انا بار قرب قدمي الناس ذكرنا ابزر كبنا لحتتات كاتيها قرب مزعبها خنزره بينا مالتي اجي لي اسفا ودايه و اجي تي بلاك انا هو بتاعنا هي خمس سكان دي اجي انا احنا نبلت تمدي على بلاك لو محاديرهم اجي حماس هنا بينيروا دريته وادي ولا ابتابا ينيروا صوتا يسوا ابتابا يرجع نيروا امري يرجع نيروا اجي حماس ين زخونا فرت رايد اليوم نحن اجن بزح قد كذي النايل من السماء ورث هو دل بنتهاي بلنا له مش سمينتو سمينتو فطوم يخا خمزول بخاب عم حيارة فيه حالة تتقاتي أرمين ديو قلي صعدا نيرو جينيسة دي قلز بحال من سمينتو دي نبراتو له نسراي أب إرترا سلسة دي ربعتو قول مسحع ديرو زقتو اللهم نيرو أرمين؟ أرمين هون قريخ هون صعدا يو سمينتو تتقاتي نيرو مالبات بعيدو أي جوكر ذكرو له؟ جوكر مالبات أنت نعو زيرو سعنتا مثلك نخل انت راسين اسكيرو نت بورتير اسكيرو سنتاقو عشو افتح انت تطابل ستبيو سدع عزمات اسبورتير عربنا يدعي تاكو غير اتيوا انت واي نيرو جينيس عرمين دي انت غريفة انت اي نيرو جوكر انا تاشمواي فلطان يجن الوديو لفعيو تتعمي كاتو ما كاتو لبريو يتبع من خط لون يتبع لتي مع ال بع ال مع الجميل لين اسماعيل اسماعيل الصومال اللي ربت جزيته مسوم هو اسماعيل اجن كاتو يحد كل شيء لبري كاتو اتوان ثلاث ايام قال لي رمي كاتو يا اخي في الليل الان تاريخي ولا هندي ولا اي فلسطين جنسي في كودي ديليشن جنس سخي كون شو مثلاً مس حماسين سرايا كله جزاء وحماسين سرايا صوتان يرن تنقان تات السنين تن عبيت إن ده نشوف هو نسوي قرن حتري دي خلاص هو نسوي ملو أوكي قلت له سفه وده هن مسلمين أنا حتى حتري الكاخين وحتى لا أجيد لك أس نشمن تو إلنا ودلبي حنتي رايح قمت بقطاتو ودلبيني أدرس نبري
وسي على مين يرو كمود اللي على ما يركب نيو غمس ولد اللقاء بسنتي ما حيرقنا أبزخون أخوة سعيك من سانا رأيب أبي كيف قبل سابة رأيك خير ما أساس لكي مؤمن أود فني واسو خل كل نيرو ما حير نيرو هو حجي بزي سو علامينا نفوع نيرو خلت عمت سو خلينا خلت عمت نعملو إيكيب كاشام في نوسيقنا ناي تليكوميكيشن حجي سو نتايب لنا لو تا حانت قبرة دلوكو رأيك تتعوتو بركي حماسين بقول أدري كنت تقدم الناس لذلك ولا مزجرجس ولا خلقي حلوهم حماسين بوزو حيوهن بري سو نت رأيك تعارو لنا لو هذا أمر خلينا نشعر إحنا شمينتو أربعة حمشة واحد سعرة أنا أربعة تأتي تقول تقول له حن تقول حمشة واحد سعرة بعد شام في النص أجزي ولا حن تقول نادي في خيكم ده حماسين جن من إلكتريك حمشة هباتا أجي أقولك زين من حماسين كأمن في شام في النص قدر لو أجي سايلو مودا تمستوست يدنك أشوف في جيجا أثار حبنا ورنا إثيوبيا وعطينا بوليتيكا حجي مسجد لك هذا اللغة حماسين في بقوبو بيرو من سعيرهم كم تندري هم يكون في الدعاكم يرو يلوم أبدي حجي أب إريترا حاو كمال سجم يرو حجي انتاج يرو حد حد زي مشيم كلهم دبامات يرو يرو من إريترا ويا حد حد زي انقل يسألني زانا يحرقو مكينا عند حلفة كلها بوزو كل قزاي إنو يرو معرموا كده خامنه حماسين كاهم مس هدي ناسو كاه أنا تبيتروناي فلوب زي هرمو هجدي عجدر زمر دم أبغى تقدر له حرمة إثرا سالتم بس دوروا سبورت بس سمعت يوما حس نجد كم ديك كتاس ساعات عصوا سبورت زي أتحجي تناي سبورت ناي في ميدا أتيو نقوله مجمع مريم وفلم زين يرمبري كدن أبغى أنا يكون ناي كله زعباناي شو مسي ولا تقدر تليكومكيشن يهيت كلنا السودان أكابلهم بوك يرم قبلنا يموتني يرم شبع أيوان أفريقا هنكيت قلنا صحيح بارن سايدنا أبزي جخوانا يكون إريترا ومسيهم صحهم كراسة دي بلدل كلنا قلو نحن أجل من راقب نيرنا بس أخواتنا اللي يموتني يرم خونتات ما يقدلين حتهم نيرنا جل بزح قلتي سلوا بعصوص أين بورون أوكي جوكر من ألبات ودخران كموهان كموها كابتن نغرامات تقلع علي كرن حيا زغنون باركا من ألبات كابسفاو قرب رح اضغل افلوته اللو كاهو ناي تتصعنو بشنخ قرلي اب طوطا خوش ابلير سراز مصنوري والتا في كل فكار رقيقي سرقيق بال كل حدا كافي شنكم لو وصولي مبسا حدا كال ناي تبقل فكاي مغلياتي في بداي تاي من نوع ملك عدتو تريوس سيليخا لا بنت إذا كانوا الناس بعد إللي لا بنت في ناي محضر عن بنت لسن في ناي إنترات تتعايدي مغرياتي من الجنب رياجة لتقال حماسيني من الدسابة كنت الكلا نتيجة فولتكا وتقوم ساتي يوم تدروي يوم قلت فوت ملكة كتريون خلقها الفورت راح يجب المدرية قلت لم ساي تناي تنا عمروي سحبت وخان تايين في معرم عريقون في الطبوق تبرتي الطبوق تبردتي حسب تخوني بتحالي دليل بتخالي كأني تتعرومي فلخا يتم قوم كأني لعلي أبكن دي لعلي أم لعلي نخوني دليل لعلي نخوني في الدليل لعنا لعلي أم كنكون فلخا فطناي دليل تتبطت النفسي يتم الإشياس اتسد انا خد جبر جل خامس ترجم على الولاي فلسكال ترجم يلسي مغنياتو لنبتو في جارتا تاتنا من الجارت ازمارا خاب خوز آز خالي تقبات شدوشتي نابنا تاتي ناشان تاي كوبا افريكا المتي ناسمرشنا نعيوم مونس كوبا افريكا تابون ليو اتوم ارتاليان ولا نبتك عالكوزيون يقول سلكي دولو نبتو سلكي دولو من سعيران دو كيف إيران دولنا إنترنت إيران هذا دولنا إيران كاوس بسكتات بسكتات علاقات زيادة نحن هنا عندي من ما إنترويان سمعتها نقول يحرقون سرد نبري لكن قبل ألوك سرد نبري سريفو قبل ألوك هو قبل ألوك هو خلاص يكاوي أساس ما سمعت نبري سبين حجي لابنة مرأة بلخة أجمع رحجي في الشيء
تكن باسيوم ستاوسلو خاطيتي سنه تحتكم في التنزل لكم من كبرون تاع ازماره يعني امبارح جبنا هنا احنا بعلنا هنا من السلم سجال سلام بري تسكم اي سي سلمان كم لا باسيومو الكلاب دين كم كلاب ناس ناس من قولين عاناس لزجلك اما لي ناس سمن حديد نايل وحديد اما لا كل قال تسبر فيهم سيدي ساشيم أزمارا نب حماسين كاب أزمارا نب حماسين ذا حلفت بس قد يزي ماليش ايزي ما ترسل شعوه ودفني لي شعوه نب حماسين أتينيرو مثلنا حكي من ودفني لي ايكونا دم فني لي بسانا ميرو حماسين أتينيرو ذا هروه اوكي هو تالي عن خمس حفات هو ذلي أصوم أبنى بطوال أصونا أبنى تكي أبنى بطوال أصونا ميرو لكن هناك سلمان هذا جزء من كركان سطيني علامي ناتنا نيري علامي ناتر سراويت نيري علامي ناي فيلان ساقانيري بحري كابو فيلان ساب ابتماع اي ناس سلز نبرنا نتكلم نحبس فو ناتنا اي ناتنا فهال سلز نبره اما ترشان سلمان ابو طرب حرقانا ساريو نتانا اي كل مجلس جاغ الاسود ومبع جاتا سي سلز نبره لابو سنغراتي أما تلقي للمبتوى خبرني لهم ذلك على سوس لجل مبرو أبال ناي سنة شمخوص إيران نبرس لدخولك أقول بذلك خماسين معاكر سبوه بلو يسوس همساتيو أنتار كلوح مستقبو أي تدار من كازي في ناي ماسي مفنين دقاء مثل إدار لكي Alright, 88.1 سمعنا شو مونتين دمس حد سمعنا شو مونتين دمس حد دمس إرثران مس قديم تصوات حريات مرسوسنا إرثران ذراب لنا او احد اسفادر جيس اتينا لو كساب هجي يوهانسن اسفات ولدن كن سمع سنحنا يرنا بكم اساس الاخاء نسحونا كوح حماسين تصوات هايز نبر خوهم ناي مرس قانتا تصوات هايز نبر حانسا حانسا انت دا اقرو ابيو بتستا تزابت نبر تصوات هايز بهال اتين لو لحنا خلطة دي كان اقربو لكم هنا لقيزيو بلا موسكازي أقرنا نزنقع Bye.
88.1 CKD, Voice of Eritrea. Now for 2 minutes open. Listener's choice. Hiton Riton Nagbel. سمعان شو منتنت بحادة ديم سيرترا باك ناب تتعاطنا قد من القوقع اوكي حالة سبدولو كل تسب رايدون وان ان ابلاين اعطي خذر لها حنسة تتبين مو هجي اعطي كذر لخو نزو حرائز بلخو اتوه تتبيني دي دخيخ تأتو حرائز بل كمان كبل انا مكنن بحان مكنن كابي حدو لله مكنن كابر جينيا Virginia, okay. Galat, what's your thought on your card? I said, "Ask me about it." Galat, current thoughts. Okay. How are you? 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 Okay, go ahead. Celeste, I'm happy to be here. Pray. I'm happy to have you. I'm going to be here. The thought of you is on the earth. Ali, political, we're not going to be here. We're going to be here. I'm going to be here. لك خمسة على برام سلطان ولد عاب زغبروز نورو من لا عان تاتون عادي قد تسعيتهم سلاز حابن سمعان قبلي اي ثانك يو يا غني لنا اولايت قبل ان اتخذ الله الجمن قبل قد يدي حجه انا حيلا اوكي جو هيد حيلا يا اوكي مجمر انا عارف ما رنت اوكي لك خارن لعلي نغرامات الكا لحن يوهانس جوكر قال سنهم يلو فلطي كاب يوهانس كاب ابي بتحا صحاجي خاب كرنت ولي دخلت الجمير كها تدع مسلم عطر خلق قان عرى يتقصب نقرامات ايكونا حيالات مالتي تنقرامات بناتي قوان قوال عن قصب اوكي قمتو عن كاد حان اوكي نخان صحاجي نقرام رئي خال للا تبلد لها سوكو يتحايل نقرام مالت اوكي بزخانة نعم أنا نجوكر حتى لمن البشر حرام أهون بمجمعية أبسي تمتلك أعطيني ميدان مسموط وسي بار قانتا حن مسرد قليل أمو وأمو نحن أتحرعي قن حالة سب قودي لنا له سخاء مساق نزر له ما نبها يوهانس جوكر وحرعي بالتباهلو أميدان يزينا أميدان يحصل للدلع هو اوكي او تسلمتاي كم زعبي افضل ثلاث دلوخيا اوكي مستطوع اسي عبيو جوكر قلت كاو تسي جي جوكر قلت مخاك كيدي ومجمع لكن عادي نيرو تذكران هذي يا جوكر مجمع تا عبقاتا من عبتينا مدبات الوهاب اللي جي وتادره وتعليم يسترشنا وعليه كمان نبو ساتي اتنطقين كم دحسينا لنا مو بول كاي ميرس الزربانة بغونا سبعة دمسيو كدارة بكارة كدارة بكارة مسيسي كم دي خاز الله خامو كم تركونا اللو كان بحين كانو كمو خونو يبليني اتنو دايما كم اتمرحي دي مسي انا جيل حجي ابناي مدد سنة جلنا مدد كعتو مدبي وسبو كعتو مدبي حد جلن من بري اوكي بالنسبه لك اذكر الامر اللي لعبك عبد الجليل اوكي على حيله ابن عاد طاتي لو من يكون كنت صوت راح تقول لها طب الله لذتي وتعذروا تعليم قبرنا اعطينا المدبات ناي العدال كان في مدب على الناس عندي ناي موسيقى تتاكم من ذكاء اللي ناي سعد ما كان راس لذتي كم من تلوه من تكون في كل مجال يمين يا بابا اوكي انا اكيد ان بالك كرسي هذا بابا يتكلمني Apostolos.
غريف خونا يا تاي كل الله غريف يو كانت حماسين نيرو غريف يو غريف يا كيسي كما انت انتي فيلد صوت نيرنا الحماسين انا فكرني السر انا ارتي بقول لي نيرن السوق كابتن تخلى خلص نيرو قبانا حكي ابو فرس يا كيس تركن السنيرو ترتي نسمي بروخاني تيكي نيرو قلماي برادي نيرو اترى معي لاتون كا حديث نبرخاني قدمي بنبري برهو يكون اوكي زي خبتم قدامو تيمي على دي بس بعد تشيكي بس بعد All right. Okay. To the Kurwodo to be. Yeah, as to the Kurwodo to be Mills and Tashmamit Annie. Yeah. Okay. What? Are you calling? أنا مسافرك بخمسة عمات قدومي. تعيش ولا لا؟ وأنا ده حمد بامبين عندي حس مسلني. جنام إيش؟ تحت عينك أتي جزيج بحاب قديله. ود قديله هنيركا. هو. حتى سري شيء سري بيجلي سسايت كارو أنا قديل سري شيء سسايته. تملي سسايته حتى. أوكي إن بدرت حاب قديل نبينا عبيد جانت أتلاقى مالك. جديد تخيل أذليس مس بحال كلهم تم تطعتم سأثروا زناي كلتي كاسل سأثروا مح أذليس هاي نبران تطعتي. أوكي. هذي جريا من السلطانية شو كاب جديد عن شيء نامانج. جديد تخيل نامتنا تكري واتا سيلي حدا معصف أب مسكرهم كم تعينا. كان ريوكم مع شعوخ كتري ويخم تسئلين ايه نجمر ايه تتعاد كوهدان تعدليس حجي اصفاء شعوخ من تمحاربة بحسائنا نيرنا جم عزياء مستاج ريو مالتي وركسفوا عمان بقواري توس لازن ابره انا خلت حالت شعو عب دانتا سلاح جميري اصفاء مالتي اصغى شعو مسمن الله انا شعوه مسحباتين عادي مالتي اوكي اسك قرب علنا ابتجيزيتي ابيجي ابس ساعات كونا لو مالدي ابتجيزيتي حجي اشفاو كو جميل وانيرو بعال سميتن دي جزياتهم قليان غانتا اسمارا مستبتنت نالتيليكومنيكيشن اترز حاجه هو التيليكومنيكيشن مساتو اجا لهم تطاطا يذكرني التيليكومنيكيشن كما غاتم كلنا بعشان تندي في هاي مغلة كاي حنت حد سلفه من أنا هون إحنا كلنا نفسنا نوا جس أنت هاي مغلة كاي تي زلبر سلم ليسي سما المريتين غير إحنا هم كلهم لو ما تينا ناس سريع خم ساعات دهريو تي إكسبرينس إن داو سيرنا إن داو سيرنا مسكنا لا نجي ما يدفرت عب جانتا أشخ كتلفه اللي تخيل حيلي كتقدر متجمر كا شعوقو علينا بقانتا حماسين جميلة مالك مبارتي عبادي ليس نبار كل شيء ناي بحكي عقلي ناي انتا شموس كنتو عسي بخير ميرا مالك عدو لسيني بعال قلامي كايل بعال ودي لبي اركب كايلو محمالي دي قلامي ودي لبي خمس زنزو كاد اللغة عشرين شعوقتي يوم احوات صلاتي ميرا ما بعدو لس كلتي يوم انتهى مختلف لغات الدنيا يفرق هذا انتهى نور ان هذه الكاسي هذا مجنا لا يكون دحار دكمين يوم كل تحوات كأنا يروم قلت شو عتن قلت عصرت عادن صارت بجيك أخذت كلهم في درامي تيم قادلي هو نيرم انديني يا نعم كذكري لي اندي لبني نيرم هو كلهم بحوات بحوات يا سبحان الله كان لي في درامي قانتان يلا
بنسخه حجي كمنا حماسين تصواتاي كمنا ناشنال تيم تصواتاي نجيلا كل ركب كارلو مالتي خما ادوليس بورتيري خمنا ناشنال ايرتران تيم بورتيري ناتكا غمغام ابلع الجيلا خمي يجي دهان جوكر حونا خوفي للجي نجيهم كتيهم تمازازينا يوم بخبيت ريوتنا تاتهم نيقول ايرتران تيم بورتيري ناتكا غمغام ابلع الجيلا خمي يجي دهان جوكر حونا خوفي للجي نجيهم كتيهم تمازازينا يوم بخبيت ريوتنا تاتهم نيقول كيبين نايلن نيجيلان يوهانس نيشتي يوهانس جوكر وا رياجو محجي انت مثلك حبلك دخيل بدلاتهم تالنتاتهم تي ما بحكي عتقيهم ثم زبلهم في عتقيهم نيرة مالك بخليك تكتيهم من اللي نقاليت اللهم okay قاليتهم لا جوكر قاليتي دواء بلو لا جيلة قاليت خايف جوكر بلو فلذا خليتهم جن تستحيالات يميرهم سكقرب أجي لمثال نحماسين تتصواتي ني ني نقلا مكال زفروح تتصواتي انت داني رأس فاكوشي يا حماسين شكرا توخينكا جوكر كي منغسو هاي منغسو وركو بحال حقدي لا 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 من يفرح كان يرضى حاج يوم نيرترا زي زرابا يندر ني جوكر كي قدا نظر اسمي انتي مسلكا جورجيس لا انا مواد قلتلاتي كانت اجانتا لا ايترا نيرا نمبر قال لا ايتيتا بي عمشي نيرتي صوتاتي على حكي سمعتنا إذا ما نتي نعم جن منجستون فرت صوتاين يرو منجستون فرت صوتاين من بارو جن أي تخدونها أنا لا شفت عملنا جن ميرو جن سايري فتان يا تعمل جن نتجي لك جن تحن جن تعمل تنجل سان جورجيسي نجان تحماسين ما هذا درك أي كونتل جن مالك إيه يسخيلت كان حدا أسس حدينا جن تلا جورجيس كين ثم أربعة نايكرميت تبغون يرو لا تبغون إنجنير يدهريو شو عالجاو فسهل منقسم اليوم إسرائيل تتريو كم من تاجو يبدأ دولا غا مقالي كهم تتقاطعي مقالة ما دولا في كبرو تاجو إلى برنا وعين شجر نيرو ميزي دولا جيتا شو بحال ميرونا يجيبكيس فورتير اوه ايجي جن نساتهم جن تلاجة تقاوت ودفتنوه بزرح سلاجة تقاوت الدر تركب جيه الدر كان بحال جوكير كان بحال نعنا خلوت خلوت معتو جن ريزار بنا نسيني سيجي نعنا خوينهم كهودو تزين كل منتي تتقاوتو الدر عينا غرومي زين يعني تخيل كان في أفريقيا قبل شيء سعر يلا كل شيء على حاله عب تراي عب تردي إذا خوف مقال تراي خوي من أنا نرى جوكر قرحة ناس كثي صوت عيني ده عن كفر حكاية كلني أسفاو جميل إلي ود عبد الله كم أمد أمسلو بزحت أنصار حماسين سكولك زي كنا مستلو خينم صوت نيرم كابزوم كلهم ورق أيام تصواتين عها زفرحة كات تصواتها من نيرو نجريك أن نجيلا أسفا كتش فرحة بنبرة فلتي نعها خمين فرحة كانيرو عشر حيدون قدميك ميتوخ الله كابزوم كلهم تصواتي معايا غا من دعا لما جوكر قالي من دعا هلتان كان نفوه فاتوه من هرقات جيلا أنا تامعي لا واحد حدا بقر تردي أتكاري أتعطي مجمري سمعك ياري ها من جل فراكات أسماتي بك له أنا أتكار كل زفران من وريت أكاشو فراك ها؟ إدناك أشو؟ إدناك أشو طوات نيرد غعشو تاك طوات عبي نو أنا خبت صوتي إسو أقدفو دحان كموصينا بوليتيكا زحادة لنديو خبت صوتي بين كبت صوتي أنا زيادة فوقت من إيطابة من إيطابة حياة المسائل إذي نابلة جارت حماسين يتقولوا بذلك التطاوات إن شاء الله وين في الكوميديكيشن التطاوات جلوا أسنئي ليس عني روب النفس تريد وخلقها من سهجر جدلني فلاني
مستنجر جزلنا كارغا خمسة خميسي كأوششونا يجب الحرولة لنا تردك مثل مرخط بلوغن مستنجر كوميكيشن مستنجر كوميكيشن كارغا عربي لنو أبحد منادا لابتو سون بجي عبو سام أبتو تحرس ساسات أبتو مجمرة ساسات جلب دبها الحيال يعني را تلكوميكيشن هو كين مثل الكوميكيشن كل مقصد أكلتنا زبال حنقول يا بلاني كسعرونا كل يوم زبال ربنات ناسنا سعرنا حيال دي تلكوميكيشن أصل أصل جدا يلك أصلي لا أبنات تأفل تأسن جلدا تأسن بخفتنا حنا مكان حماسين سلخة سرايالي ربنا سرمسايا سلكان إجنا أصنع داه بول زيادة لا بقول لك زي ما بتلكم كيشن تنرسجت تاريس مدى أبي ما تحبنا غنسة بعال فاتشة خاها قد فقوم النيرو ماليش شو فاتشة مسرعي نيرو حكي أطلق زي أجن سان مالتين مطلقاتي كل شيء قوتا هذا نتحدث العلوم دولي أجي تلكم كيشن كان أطلق زي كاني سطنس قبر الله لا أنا خا سأجرب دست أنا قبل ما أجيك بول كسبه أنا كرر قبل. نو نتيحته قريف كار لخا جولد بزح جزيء دقاقي من جولد أتو تسعات اللو. كابزياتهم نعهز سجع كا أسمات هي بكا إل بزح جزيء جولد أتو نبريو ود عبد الله بزح جزيء جولد أتو نبريو. كابزياتهم كم يوم لا مسلو بول كسبه سي نعها من سجع كاني رئيس بلا كذا اللهانة. وبعد الإعلان له وبعد من خطب له وبعد عبد الله هذا كان جساس من سجريخة بعد من خطب الهيلين بعد هيلين له بعد ذيك من خطب مصرين له بكيساتات جلس بعد لبديج حدا جنيان بعد من خطب له بعد المترينو مترينو يا قرماي بعد قرماي عجين عوه بكيسات كي يتوق منه وقالي زي وقالي بجيان له السنة قرات عجين عملت كلام زي برو زي برو بحال أشوف علي زي كذا تقول أما تبعت كمل بحال من أربع شهرين ثمان سنين خرين خلنا بحال دي ما نفعت بس هذه دي نسم بحط حيالات الله وصبرهم كل جديد من الساعة قبل كام سنة كا حيالات كبرت الخلاقات انت نايم خان دي قبل الكا كل خاحجي نايتين مقصارا حجي كم جديد داخل اليوم خلنا يا ده نفسنا أنا ذا حي لنا مثل الكلام بكون مثل كان حي لنا من مسكة حيالها تقاوس تركب كله هو أجينا من مثل كذا نبع الإله في يوم كلها أنت جرى بعد أرور يوم حري تردي كاني بعد من خاص الله محمد عبد الله سلم كلها بعد أرور خري ولد خلف رأي أجي لا تخيل في من قلنا لكن أخذتني صلاها فأني كتما رأتنا كمورالي خافي بي لذي باتشاب باتشار كتر حتى فرسي بس ناس كخاف بيها أجل سايت خوفي لكن أخاف كنت يرك أجل ماني نسرها كمسكاتهم زي تبانت نبارك حدا لنياك حدا جوار بخطور هدل كان ساتون بعد أنا قال لي كيل سماي فرن أوكي ترى ودايا لازم نفهم على تاني يقايل يسجد بعد حجنا بنات من ذي سبب سايق برني من سوق من ساتش مكان كم من سوق كم كان أتخاذ فر سلام ساي مخالي يستين ورب مخالي تخبو كله عجز رخ من ساتوميا سلام ساي يسأب من أحد حياة تسأب بويها يا أوكي يا حجنا سأب من الله سلام ساي نتحدى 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 تحريك تحبون نتحدى خموس بورا سلام ساي تم امراح تم امراح نايشي طواساي اجينا بنات كل جديد مخاري سلنا عدنا عن طنبوغ زلنا مخاري كان كيف مدرى بحاك اللعي ودخلي بسلعي ودي كان اجينا سوا معنا تزرى بات تزرى بات كل عرضي جبار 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 تزرى بات خدك سب سبعنا له معتوق بر الله سم حيالات من يوم سعر كان نخلق ركاسي رايك كاتل كاحت نقرانيها صنيح الكاحت نقرانيها يجي حاجة سبقاتي ناخلت سبقاتي ومنالو أبلاين لله من قبل أبلاين أتخاذ لله من قبل هلو أوكي يور أوت أبلاين أتخاذ لله من قبل أتخاذ
سمعك اللهم إيكو جبرالو كمبيوتر بلا فتح كلها كمبيوتر كات فايا بليس إيكو جبرالو إنترنت وريدي خفيت كات هاللي خات فايو سمعك اللهم تسفاي كابيها تسفاي حونا كبراسلس بلجيم أوكي Okay, go ahead. Atoha na menu. وانا احمد عبد الله في مراك جيرمان كيروس كحلا وانت انا خازبسي اعطيت نكاشوت السماس فايدة من نيرون بحال نجر اعلمو يسرح اللي سبعان اربعتين ازي مسوزة مالتي خب عدي لا يكونين اوكي من يحاس من يسر اللي يزل لها حادم قدم من يحاس تسوق اقبس اوكي قوات أربعة سباتين أخي من يرنا هو يصل على أربعة تاني نحلم وانشاء الجرمان دون غرضي اوكي يا سمعك الله كسر الجرمان دون غرضي نحلم وانشاء نحلم وانشاء خمسين الله أخي من يرنا بقول كوخم يزي أنا أحمد عبد الله قدشي قدس أصفحة بقول كوخم فدرشين دي سيداكم ويس بغنزوكم يهم كتكم Ganta tak sih nakal. Okay. Harai. Hei si Ahmad Abdullah kah ini dulu jelas Ahmad Abdullah tak ayam mana. Ah, empat hamus tak mungkin. Kau balik. Oh, empat sebelas nakal. Then kita ab transfer dia miru nak mungkin kita dulu. Selesai nisbat kum tahu tak nak terjebu tahu tak nak termahar di mesti jemu. Ada macam mana ya? Nampak mereka relate tuh dia. ريني توسيدا ببرازيل نجمر يا فدريشن كاف جمر السرعة الأربعة الأب جرمانيا تخايدا أوكي لازم عالم عزابي نحي الله يلا alright 88.1 سكيدي وصفيري شوية كايوكيس أبوستولوس يزبهال تي عانتو واحد يتنالوز نبرناسب ترسينو ينيرو خمد عانتو يزبالكمو حاو ليونيداس كا رفري نيرو يلو مستسعي فرنات نزي أزلاحا السب جوكر حدث سبح عليك أحتك له قلني بجوكر متوع كاس كاراكا ديني رؤى تلسم كابلك له كاركاس جمالي دي هو ديري انت كاركاس اوكي أبلاي نتيه كاس اللغان سأمسعان انت يا مالي تيه كاركاس حلت رابل كان غراني انت يا مالي تيه لك قدم أبتك عصوك عاصم كل خوي عدي اللي يظهر فرايز بحال ليرو نقول لا تنوذي يبلن ديرو سايز كركاس ماكينا وكم ماكينا دمبو اوكي كايو انتهارم كايو سبر انتهارم كات سبر باوك لك كركاس سايز ولنير مالتي اوكي ابلاين للغا منكبل ماكينا ليرا حنسات سنا اوكي جوكر ودين اينا جسب سبهنا الابلاين ابلاين للغا مبرهت بي حزب الكاني كفلو خبيها كفلو اوكي صبا يا كابي حد دول دلها كاب امريكا يا كاب امريكا دول دلها اوكي يا انا خلص كنا كافوتو نلقى اربع حام تحمد تحريص صار من اسكاننا دي صبو بروجرام ثانك يو حجي حان تحطو دلاتني حط ايو خبلو خيل انا تفوزو تلي اني رانو بزو حامد انا امسخلو خيل ما يعني ري حجي انتاي حطو دلني حجي عطيك زيتي ذكرني نعشتو يعني رنا عبد زي بلي تفوزو تلي بلناني رم اقد سناني رم لا أنا نحن نقرأ كأنا عايز جوهرن خبط بريم السكيم وما أدري فهم اليوم. حط حجناتي. أبتي جزيتي توم تتأوتني حماسي يخونو نأكلوك زي يخونو نايسرا يخونو تي خو أبتي كان تخ ريكويت جوهرن فنوم تي عدي فاكتور دنيرو أين بران. عدي فاكتور دنيرو. هو كم يوم توم حجي توم نحماسي تدخل حماسي دنيرو نأكلوك زي تدخل حماسي دنيرو كم يدنيرو ناتو. أوكي. تتفوزوا حوس واسيو فايزي. يا. اوكي ثانك يو ردي احنا لا تعتو ابلاين لها من من قبل اماني الحصه بين راح تخمل لسوا
اوكي تحتو ناي كفلو كاب امريكا انت اتل دلا تصواسني حماسي لا كلو غزاي سرا يغلخ بالو خلص كلهم دك حد عددي وي سحوس واسي منيروم يزبل دلو نزيا من كمل لي سافر ها سبات يوم دي حتوا بيا انت تبل يا مزتبي حتى اموت امساس حتر بلت انت ايا ها كلهم دك حد عددي مجي حماسين كلهم دك حماسين منيروم لا يكونن. كم مصري تملس كده لازم. هو يكونن. هو. نحنا عدال نقدر زي لا عبر أجاز بحالتي. أبحان قلنا ولا ينبرن. فسون تطاعتنا إرترا ينبرنا. يتجبلك أنا هنا بلي كان تاي نير مثلك. أبعدنا من هنا خمسة زول كها. هنا خنيرنا. سيخ على حد يلونا كنا إرترا فشل. فتقول لا إرترا ما حد يتجبره. ودي دير سلاز نبرت راي اوكي قوا حاجه ختم لسلا هو اوكي تحطو انت على لما شركه هجي سمعها له هو نعطي بالكات من اللي قال لي سب صبي له نحطو تحت ماشي هذا ذبحان اي نبرنا مخنياته اي راي ودع راجا يلو افغان تاع التسلف دوله اوكي قال حاجه سد يلف رايت كنمل لساينا زي عمت ابزيحنا حنفس لاينا مهنياتو ناتي رئيتو مسؤس لزلني اب لاين دلنا حمان كبل هلو امانيل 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 كبه هدول دل امانيل كاب سياتون سياتون اوكي حتنا منيا ازي ميجوكر وينو قاقع سياتون اوكي ازي حمازيان اتمتر ازي خطاوتو قلو مش الاتريك اوكي ويشو حتى بزير تعير امهم هو عزيزي أخو باقي لأمهم ولا تقول فهم ووصيلهم مركب من ملعات الفوت وعي كورين يا ملو عزيزي أنا نجري شعطواتها بعد أطول اوكي جوكير ويقوى أحسي كامي يعني رأس أبو بو وصيلهم بيهم إلتري بدأ كبير شمشو حصر بالسعر ويبطوات عيسى السعيرهم عزيزي أنا شعطواتها أخو باقي لأمهم اوكي تردي أهنا لك تنك يو دي أمان الكابسيات إذا حتى زل حتيا حماسين إلتريك شعاتي بقلق السعرة خلاسي بقبو أسعراتان بإبراي كولتن بزبل غيرهم نتكوبة طعبي لمونيرهم ببهال قواح ني حماسين طعفة سيدنا بركة وجوكر نزي أهم يعمل سا حكا دي هو نحنس لك أدامي لجل إكي قبو إيبوز ببهال قلو كمي جيري قبو نحنا قدامي لجل تخيلا تاجانتا متأتوة تاب إرتا أوتيل أكاد. أوتيل أسيا. نتنزل له مدبة. نفدريشن ألو لا أكتاج جهوة. زمر هو. نقول لهم جانتا تاتيجن بفل يعني إرترات رايكونن. هو ما لتي اتنزل له أجيزي. أبينا أجيزي رخيبي و نزم أحسن حدا تتاتي يغنو وي كبعتهم. بطوث سنة سباتو سيدي. حبيلو. لا كنت اعطي له قبو خذ من جهه انفاكت بعد عريض هون قق حوي انت قبو دبلع كوينو اتي عبي انفورماسيون از ورد سيرفيس بلع نتي انفورماسيون سي يقول هو قال ايتا جانتا قداوي نجر ركب يا بلان جانتا لا هو قال اوكي اسلج مدده هو تمتر الشمس اين خلص أقول بجاي كأ مثل باسيرة مثل سان جورجو أبي دي سابا حتى الطاب أدي سابا هذه باسيرة نحن سعيها نحن ها أبس مرة أنت سعرنا انتايو بتي نحن سعرت زي مقبل باسيرة سعرت كسر انتاي تقدي لهم أوكي thank you أبلا عند الله من قبل هلو هلو سمعك الله من قبل كده أنا بهالكاب كندا كده أنا كندا حبي أوه أوروا أوكي. أها. بزعب أنا جوكر يخزارف دري. يوهانس جوكر أفغان تحماسين جوكر تبهر الساس هو علو جزية. كذا آخره دلي. نمجم مريا جزية حماسين مسوسدوتو نسمرا كابكرن. هانتي نا أزمارا تبهر نايت عليان غان تانيرا. هو. أبت جزية تي يوهانس جوكر دقي أصل زنبري سومت عليان. باقي هاشد اكل قولات كنا اتوركو مناب لوان ميرم اسرائيو جحن بقات امي ريقولة توقعها والدفني بستبهلي ريقولة صحيحة زي فلت يوهانس قرب قبيل مسادحانا
قابتها قديتي حماسين جوكر إلهم سوعوني وهذا اوكي قال اي تقبل كازل دماء زعبان اي قابكرن تساوتم سنان تحماسين زنبرو فرانكو مرافيليا تولدي وهانس كحساي تخلى مريم قال ودي حرسي دب هل دنيرو خبكرن تساوتين نب حماسي وما يبقل ودي حرسي حنسا جوكر تكيه قبل خصوص هذا حمش تزخونه تساواتو قدمي وقدمي هانس نساواتو نيرون بحريون نساواتو نيرون اوكي قانتا سرايا دما شو عطا تساواتو خافكارن زغو سودوهم نيرون بورتيري حلاو معصو عبد الرزاق اوكيو تورسينو خلط حوات تولدو قبل ماريام تسفازقو قبل ماريام كنترد ميديانو عال احمد دين فور بشي فلوت امولو ارتراز نبري قالا ديسترا تخلى قازير لا تخلى قبري يب لو عدت دك خرن تساوتون ايرو ما سعيبهم كأه ولده خارج في حال لها ولده ايه ولده حوي حوي تسلد تسلد الواني وسمي ولي جوكر حنسا صنح كاركاسا حنسا صنح كاركاسا حنسا صنح جوكر تريفا يجي كاركاسا صنح حجزي جوكر تسار قوتسار يقولنا ودسانيل مسحازي نحماسين يوهانس عاد مستوم شو بارانت خيدو مستلمون جوكر تباهيلا نيلكا خابتنا اسمرا سوغيدو مسغدا فدما زبل تتصاوات اكوينو اب عالم ادنقو زترفيز كاركاسا ومساحه زارو تصنه ثانك يو حبدي ولا حسوت ولا دي احتر وي من اللي سحرني ثانك يو مجمر يا ابو العباتار يقول زربنا حقديو ني ود فنيلي ريغور حقي حقي ود إذا ما قاعد نسوي ورد كذا وسنجي وعندي سنجي فطم يظهر العلاي. okay. يو هني فردينان بسنت كامله. حرك أو شيء لعن. فلذي حكي ونصاص على يقول مسحاس كيا أنا أزمار أنا ود فنجي شو جو كريل ما وش أمور كابل له. سا قاعد يتنى سا أنا جينا كان رقد ما بيني. ثم جم مرة نسير تتعودكو كاب كرم زمتة يوهان اسمه جوكر كونه إنه إنه سفاي اسمه تكاد يتنيا سيدك. أوكي يا ساتوغينا تاملسين سميع كله. كوتيديان إريتريا نكابينتا ناي دان إريتريا منيرو. نايسبورت متحد ميراتو سفاي. يا. أوكي. كوتيديان إريتريا كوماندور كامبيتر لينيروانا. ماني خواهاتكم بليس مايكروفون وي دل خفيتكم والله خطفوها بليس لحان صنعنا نرمينا وي أبلاينا اتيك هذا اللهو انت دقا كمبيتر كفيتك هالي هذا اللي بليس اتفوها كمبيتر اللي تذكروا تخين كمانداتور كمبيتر نايكورو ريتريوانا نبري فلاسوري باينا را قزوء ناي سامر جوكر ذكروا تخين فلاسوري با ذكرا دهات حطوها كرن كرن وشتي بجاهم كابسلسيهم حدا مايكروفون وكمبيوتر كفيتن له أتفقوا كوكا احنا تكارا ايا جوكير ناتكارا ايا ابلاين اشي خازن لها سب ناتكا بليس مايكروفون ويدل خفيتكا تهل لها اتفقوا ايا ابلاين دل لها سمعن دل لها ابلاين اتيكا دل لها سمعن دل لها بليس Hello. Okay. نحن ناس كهوي نهجت في الليل يا. Okay. Yeah. أب تحتوا أي أب بالاسوري بيني رجوز أتسب أي ناي ناي كوماندر ثور كامبيتالي ناي سبورت كأني رأت يا خمسة ناي غازيت ناي تليان ناي سبورت صفات نيروي أن سام بدحرية. Now أسفة واس أمينا يعني ناس يعني حنا نبجي. هو ما تحكيات عيم اللي هم تركه قبل كذا زي كلام كثير على الله قليل فوت قليل بورس معنا وقليل بجلس لزخونه it's just fantastic قبل كذا دحر إذا كان دين زخ juices جورون تام مثل كذا ما ينقدر تساوتي قنت إرترا ولا بحماسي أنت تساوت ولا أنا بقول لك زي تساوت بيجيك تليكومنيكيشن أسرحت على تدخل نركب بتنا أسرح نقدر I hopefully صار technical system هركا تليكومنيكيشن صار حجم ركاء ركاء حماس لني أكيد سكبي أمزك أدي أم نسمع حس جون سبعة جاتنس دحين هيجي توم كارو أتقنت أخن بعال حماسين كم بعال كل وزاي كم بعال سراي من أربعة أب سراي خا أبناي بوليسيا قبل ملو من أربعة توم بركالو كان تسرح خون يروح خون
هجتي مقول قبرو خمت عطوة قديم نازولنا انت مالي اخم تتصاوت وسلز نبركم ترايب اوكي ابلانا اتيك عدل لها من قبل عمانيال اوكي go ahead اوكي الطاقة وين جوكر مالك اللي جنا ازي ريبولا خار مخلو فاتي انت هيك قبرو خلو اي سمعكو هن ريكولا خار مخلو اوه ريكولا خار مخلو فاتشي ازي تاقو عصو تطوم صلب قوي امتين من بحر موه اوه فاتشي بن اي قوينا تاقو عصو تطويلو يا حرما خمتان نسو ريكولا ذا حرما ولا ازني حالو طوطا ريه اي فتكو تطويلو لا ولا بوليسيين اخماي تطويلو راحي حرما يا اي قوين ريكولا خار مخلو ازي بقاح ويجو بير مصولت نور مصولت فوتو غير من هذا طهرار مولاي ريكولا ريكولا ترى يكون البوليسيه نخمانكم بلعلتي سرسنا يتهزبي كم دي صنبلا علي تنفر ذي اللاقرا شكت اللي اتاتو داي باشي قلالا وعي بوين يمبر ديا يا اخو حسن ان شاء الله يلا حجي سرحي خلون ويوم مدينة بحرمان اكزاكلي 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 اوكي عايز حد يخا اجي على العالم ثاني يا خماي دلك الجزء كمان اوكي بزعبي انا باتشر ايتهم اسفوا انا باتشر قبل سراي بحسب متربط او فينا باتشر حد كله بازي حتر جاي بتاع هم باتشر كل استجيرو زغلا يلم كل زي بروح اني كل شيء انه يكون ريغول يكون كاتهار مهاني كنت ازلايا اب حصريا كل روح اني ترارن أفضل جزئية بتمتها أو عيد هرمة بقى هذا أتو. نبي إحنا نقول كان الحماسين أتو من البت معنا عنين نبتدي نتركون نشود حرايد هرمة ده الحماسين كيد نيرنديو. أب أبي كيف أخذنا بتأوت نلو قدامي الحماسين كلا أي شيء ليه تلتي تقول بزاي كيد نلو نلو نلبت ذكرى لروتين كا. زي ناي كتنة تبهيلو كبر دوا خلصي كبر تبا خلصي كبر إيرترا خلصي خيدنا. أجي قدامي كرأي فلسايكوينا موتا أتامن متحنا حماسين تيلي أجي ودغيكين كوانا وطيو ناب حماسين أتينيرو ذكرى بحسين كاسمو داتا أوه ودحكتين حماسين أتينيرو ذكراني ويه ودغيكين كوانا مو داتا كوانا وطيو أب حماسين أتيو دحراي أبي سابا تتطوت نالت أوتا ولسين رخيبو ودغيكين يهبو فاكي كلبتين بحان سبوتا حمسي تسبب من قد تخطيئة نسيون دو أزير بأثير أمنا واو شعو حماسين قدميتي كان أي كيلي ثالثي تكلب زي كوينا نايمل إكتزي أوتينا حجي هكي سني كمزاز بولو نسو أتهارمو بكا قلعو أبحان تبوتا عند حلق أمسو يتم تايو ويقولون فلسيون نسا حمزاز الكايل بك باتشي تذكر لي حقا مثلا مقعشو مجمار ممكم أتسبي غفلتل باتشي كقاح كم ودي سمرا مثلا ها طيب ابتراي بجمر يا بحث نو قدمي بسراي قال ما لم يجمروا اه بخشو حبشه هو عبد هو مش نيرو قد ديل نيرو هجي عبد قد ديل كله غزي عاد اخلص تذكروا لهم تنانستي برافو برافو ناس بحالة أو إيش حمد القبر نيربز وعشونا أي هو حر أتا مسجد كأسر رح يرو تحت مسجد ندور كقال نيرا ندور كنيرون قدنا فاتي دا هو قدنا فاتي قدنا سلام قدنا فاتي قدنا قتل سكي يوهانس قريت كيوم أسفاو جاو قديل هذا من قوقعي خاتل نيركا አባላሲ ለናፋቼ ዳውት ስለነበረም ላይ ትድሩኡ ወ አነስ ይትገዘው ማጥል ያደይ ዳሃባዲኡ ትገዛስ ወብደም ቢና ንፋታስ በሐሳብ ለናፈራይ በሐሳብ ይና ጀሚርና እሱ ግን ቅድመይ ከምዚ ወሐድ በለካ አብገዲል ዘጣውቱ አብገዲል ናፈራይ መጽ ኦኬ ግን ቲናቱ ክለት ቁጥ ዘጥረዮ አብዛናይ ዳ እፍድን አብዛናይ ይደረጋለን ያ ናይ ዳዳጋ አፍዲ ወይ አንዳሽ ምቃብታናይ ናይ መስጊዳ ሰላም ካለ መስጊዳ ሰላም ወይ ነያታ ንሳሃኒ ብዙህ ተቢያ ዓሊማ አባ እጂ አውስለ ዝኾነ ትድቋኖ ቡኡ መሸም ቁዕሶ ፋቸን ለኸይዙዋ አክተ ቁልጎይ ትኸኒኻ ከዚያ ገይሮ ኸዲዩ ንዕልዋ ከታ ቁዕሶ ዕድጋይ ትኸኒኻ ንፋቸ ጎኒ ትከተልዩ ኮይንካ እጂ ሲ ብኸምዚ ፋቸ ኸዓ በታ ጎደና ፋቸ ስለዝመርቶ ፋቸ ተባሂሉ
أبو هجريها زي فوت أفلت كان عينه وأخم تواد كم نبرة فلت يسند ورقة فلت يأكله تباتش يتبل بثانا يقول أنا سلام كم زمت ستايفل أيفلت كو أيفلت تاني أنا سيقا حجي سيقا أميزن جوكير تحت بلن نركب لعبانا يباتش أنا ساقسي المسجد يسمعت وقلين فلتنيرا وسلم المسجد وابور اليوم صافي لبوري ليري ساعات متن يركا يا خابس مران خرن كما يركا تفوت اشو انت سرع متى وهو سيميل سيناك هو مقن ساعة اب كرني حال يركا شو لم نسامع سينا ردر ساتات من الدحري فايا اسيدعي اكي انت سرع متى وهو سيميل سيناك هو مقن ساعة اب كرني حال يركا شو لم نسامع سينا ردر ساتات من الدحري فايا اسيدعي أبي إدمن بعد بس أبي سمع ساو أو ساو في أمريكا. All right. Now أبي سفاو كمل لي سيا سفاو. ديها ويكو أح أو رجعت تبها لي نبرنا زبل الأزرار أربع العلكة واحدة هنا ديال العلكة نوركا. ويش أسفاوها؟ لا لا. كوكا ها؟ أسفاو يمكن يلقى تقول فيدي الحمد لله يكون كل أنا حدا يريدنا. هراي. أمون قول أحد سوى أتونا لسكي نعومي لنا لنا نزوم سمعتي لنا لنا نقول وز راديو هاي أبلاين لله من قبل هاي تسفم بحال كابتور أنت من تبحال تسفم مرحبا أنا صاد أماني اللي مستني ويلتوني هاي أوه هاي كيسي دو ولي يزغل عامو محجيسة بعالمكم وأيري أخم بلي لو حدين نعم نعم بالعلامة نتظر من الباتشي نو باتشي سأقولها بلعك والله سأقولها قتال أصلي دوني لي وزغل عام اوه أنا من مزوحة في قلس بمزع عينة غير من نعم هنياتك نعترم لك ماري بلاثاري كما قيري يزغل عدوي له أنا قلنو سود راح يمثل لني نيرو اوكي حجي قل نعم باتشي فريد كما عليك اوه حجي ايكي كما خمدلت يا حرقا بس يا مولاتي محرقا بس قليا قلنا نعم سود راح يمثل لني نيرو لحد يوم كنت حاطه من اللي زمكم لحين الزغول حدي خذي فرح اليوم ولا لسه أما مثل هذا اللون بيو كم يجري من كيف كنت أقص الدولة أبى أخلع أي مزجوا مالك أي شيء نزيد مالي برا تريد يوم زحتهم وان غريهم أتوان تقولهم أي فرح الدولة إذا ولا سياح أحد مزج اليوم كا نوي yeah sometimes yeah أنت عايز بقول له حاولنا مسلكم ولا خب ولا أوريجولهم ولا بلسينهم أنا بزحك ذي باتشي بزحك ذي جميل بزحك ذي ودقيت إني كهرمو أوريجولو ساس قلما بلسين ساس ذر أخوله ناي باتشي مرس جورو كم لا تلواز لهم أطول خلوا هجي أبتي ديفنس من رأي ترسينو قال لي أمنا واحد خم على بخارجين زعموا سيرنو واحد يعني حماسين قلما لا تأوت الدرجيرهم كله كسب لها ميل خبر حكي يكون بلعلي أم حليفة خم تأتوز جورا كاب لما مديو كان من تاعي يزول الناس اللي زحونا كم تاعي مسلكم ناس عادي عني سيدو حد بكا هو توعي الكادو كم تاعي مسلكا حجينا عميت عرين فاتين بحزة كل شح ماني حقو حالي شمكو بليس شمكا عندها قبل تانا قبل مس من زاركم ذو اللغة فلت هلو مس كو واحد يزار ذو اللغة هو كو واحد اوكي خدتم كلا في نطلع خلنا بمونغو اجري نايفاتشي في خاتا خوصة كميدة جبرا بمونغو اجري نسور تداركشن عبيرا كان زحارن تطويل مصرع نحنا على النسون بحنسة تتجئنا تطول بل اوه ردي خاني بمونغو اجري جيرا انا خوشو نغبيز لينا انا اجرو ساي جبرا نسور يوالتي اطوطا تداركشن يوالت اوه لك عراها اللو كيف تنكسعنا أراه اللي أنت شو مجبرة مالك رجيها نب أتفاوخ تقلتها خيدي لدينا لأنك عقلا لتا وخد سبق لنا نبي حتاتاش كتردو أوكي أمو قدري إذناء إيمان لطاب ويكا دي أقل دي سيكون داخت كون كلها هم أتقبر بوليسيين دي سيكون لها هم أتقبر نسخان عوب أقرته هو نسق العا بريما أنت بوينا إذوكو ناي 3 متر في الليتاي هو دي بريماكو
وين كان القاوته قال بقى كم كتايكا كم دايركشن جاء اخره فاتشي كان متاسبوت النمره تاع مايكليت انت زمو على مايكليت لقيبال بمونغو اغروح يكايو شي اج تاع بوتا غيرم ايلك نقطه الى كرخبا يخي انت تاع جول فوت تاع نحتاج جاء يتمتا هلان الذي اذا استفل يحتاج الى نيرو فاتشي أسفه أنت أيتم الله عنه. نسمع بالله في باكستان يسألت ناي بوليسين المهرام كم زول قانديو. ناي مثل باكستان كبيرة إحنا بحنسب من تطويرنا صوت ودت لك كلعو ما حد ينفعيو. أنا واحد بقوله بوليسين خان عندي حر تخيل واسني فاتي وي بورتير حزلو ويد ما بقولك أطلوا. أنا تعودت مست أن سب أنت نيرو بدحاري كذا مدحرون بمساء كماريسي وبعد قاع بعد نصاع ود عبد الله نيرو أتعودت أكيد يعني هم ليه أكيدون أتحزون أقوي إنكتري أهل عاص خمزي فرس كسن ده ولا زل دلو تأخذ عشاق أسي فتشي مسح تاني بلا أنا بتحمل ذن أن السب لي كم ود ترحبون نيركم مثال حد جيسي بهراوت غانتانا يكلوغ زي قدام اي وجه يعني بهراوت ناي ايتوبيا سعراتا اتي راديو برودكاستر انتايلو امباسيرا ايدلم او امباسيرا سان جورجو سعراتا مر امباسيرا سان جورجو امباسيرا ايدلم ياشنفن عند سو نو ود ود عبد الله نو ياشنفن يلو ناتم سو ويكلته وي سلسته غولا اتي شو مسلن سعرا ما سلسته بحد بدي سابا ني صوتا كم يتروحوا اصاوتا ناي ود عبد الله ده بيوت اللودو ابيلو قال لي تقول لكم اللهم انا حنت نقدر من الالكاب زي ابن الوقت دوم نزور اسفاوي هو يا اسفاوي هو حجي ود عبد الله حد نقول صوتا ينجي هو قلنا ود عبد الله انت يلو مسكا قتل سعو زي بالكا الا حد نقول نيجانا نيرو خمس دول صا ود قتين صوتا انا بري الا فاني بوتا زري بو زهب من يجي الا الا اوه الا حد العل صوتا ينجي هو هو مو مصوص للنورس انت بس كحت بدل لك حارس اواتاي لبين فتو عايتين لي مثالي انا في خمس دول فها قطع انا في جلانا مؤكد على رداب بقول كمان مؤكد عندي كيف عم تبي تقول ميديان ندحر فعلها خم بعل تساوي وتقول متازري يا خم بعل حاجة دوبا اللغة هلو تجي أبعد من كو خطر أخلى خاسي يريو نتقول هو تراي بوزو حزاربو هو ساعد غصة يرمز هذا لو قلت في أنكو لخا زيادة استفهم تعلوه جنت سمت ركب تابول تغزها هجي أسفاو شمت رخيبي بعد أنا جنت بمن رخيبي عند حسينك بزن فون خاي يا تبع الله إلا نيروه هو أبقال لك نكيد بحبيرك هجي أنا بلك نقرك يوسف من حماسيان زي يماني يوسف يماني يوسف إذا فرعسو أبي سرعان أربعة تاني شو عطني عصرت حدا نيرو نسو شو عطني عصرت حدا نيرو نسو يماني تقام ما يكفي يماني صوت نيرو يماني صوت نيرو يماني صوت نيرو كان أنا أقول لك كلمة تتواتر سفارة وانتي زين نقوله تتواتر إذا ما عطوا لنا بحطو في سفارة كله زي ميدان كده تحت حنا بالفلنا كم يمانو يوسف جيرو استحقوا عدل يلا يمانو يوسف درجة من كلك دارين كان أي من يحصل نبرة تتواتر ناي دارين كان أنا خمزوري أنوركو أبي كيف أمشي من نكاجو سندن تنايو دارين كان يمانو يوسف ده حرا أهمتي درجة حدث لك أخي يمان يوسف كخيط كله نقدم تيجا سكر حمدي بوسا فرصة إليك مثل بري كم يمان يوسف جيرو أنا خمسة أوتاي متسفي جو إلي بعزب النورك مود أتاسي أميدا كله سحب النبري بعرو هو أنا حكي ود عبد الله حما يكون بلاك له ود عبد الله نفوعيو ورحيو أي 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 بزحت أخوصي هزيني كخدم هد أقولون أهرم جن من يروه اوكي ايه لما كانوا لهم مقدم نبعل فقع نقولهم اوكي عمنا لملم عنص ابلاينا اتيك هذا اللي هو دد لملم كتا اتيك هذا صبيني
go ahead lembel okay سلام كلكم بحضرات مرا اذكركم انا الحريف مليسكم انا على عندي من تجي قتل لكم نخالوك عبد الجزب من تحت عتور لعبدي كلهم جم تتعودي لعك هذا من نور وعبد عوض عبد الملاشي ولا متعرفوش حتى مع التسعة كيبو متعود يوم التي نمذكار مالتي انا مذكركم لا اثنين نزلنا نعقوم قام ترحبكم لازم ادبسي عليكم دو زي احسن نزلي سلام كاكو وحفاجو كيركو ارخي بينيري هذا فاوكو سلام وكنا نكا سلام Thank you, Lam Lam. Okay. Thank you. All right. Thank you. Did you hear me? I'm not sure if you're a good person. I'm not sure if you're a good person. I'm not sure if you're a good person. I'm not sure if you're a Go ahead. I know the Abhito in Iran, the Admija was as no Abhito's arts come out, Gantat get him out to look at his good words in Nigeria. هجيجن لم لم أمس أتحميه. من السبب يا. هو. حتى أنت عايز ترد عني. تحت تبلل. من الله لم لم. تاي من ربعه الله كنا متعيت بالله مم. زم عبيتي قديم تتصاوتسي. ما دبعت نايك عشوا تتصاوتو قلنا ملا أنا خسرينا خمسة ما دبعت لكم ده. أنا خمس فوتو أبع الأمريكا نيرين إن كان تاتنا عبيت الصوت نيرين نلعجز مع البخرج قال ما لازم نور وورا سمع نيره بدحري إذن أبيكم ذا أسوي فلتكم هجي كم عبيتي بتران تصوت ما تنسي إلا ما لكم ديو كم زم دبات هرب كسل مني حقو قاعدها هو اتفاهم كمل سنتاخذ يوه مخدر اخي خالد الله ملس لازم ما تر كل حد هو دائما لك جانتا اتم جداين تاتي بحبر لكم كلهم لا قدم زمبورو زي قدس كانينا كقد نيجي خالد حريت زي قدس اتم كلهم جداين حجو خيلا دلنا نراخينا تراخينا بحبر نتاتينا قال خد زورو مسكال أوت كان تاتات مزمن إسيات نأثر عن زلوا فأودم سأتن ده تسواتكم كبها أمريكا شو هذا نقول نقول خد زورو قال بلان لكم ده كيف أجا من تاني مثل كافي لان سوا حقني كيف أجا من در دهري من كذا عايز ترخي هو كيف عوضها في دليا قال تاتات مالك ثم ثم ناي قديم كيف عوضه أكيدهم كنت صارفين زي كل ما جدي مع الحمد لله. Okay. أمان يل جهد. توهنا من؟ توسخي. Oh. Okay. سنحن أمان يل مرحان سا. جهد توسخي. أسفاوي. جهد أسفا. زوجك واحد من الأشخاص اللي تني. مثلا عبد الحليف هو ناس كبع على برها رأي فعل في ولدك كير ناي منشون فكير ناي. عند ميكائيل. كمو ناي ترايز نبري وطا ناي حماس تسفاي چنتو تسفاي چنتو كلو بيوم مسكم يورو عبد عدينا يوم مسكم تي مسانات تطاويتهم عانا بعل عانا بعل تخلي سنكي قواحا ولا يتطاوتر عمبر نيرو بل كم زتطاوت ناير ناينا عبد مراح عاني عبد الخدمة الأوانك عاني محضر ناي كدم قدايم فرساويان عالا كم حجي عبقاه عاني سنبت سنبت ناينقهو كميمي أبتي ناي كذا بتشتغل نبرة ميمي فوتبول زبدان يشتي دلات كناي حد مترو تاشم بورتا غيرنا أبا أخاني درجة ذكى تعسن فرقان بس أويكا بحبار كيتا أبدي ناي تجي ساريم دللو ساري ماس مرة بس هاد يقول عندها شيء أبا أخير كا شهقة ستيها ولا ناي كذا دللو ولازاريو من ذاك حق عند الطرف كا كأوخان فلاده عندها شيء تذكري أسي أبتاع طعم بتشكلس نيرة no استحجبي لنا ذكاء تريبونا كتانجا تي ناي تريبونا نحن نمشي ذكاء كتانجا هو بدفري جزاء سريع ماله جزاء وتعب ناي رأخوان جا ناي كامب هو أو قيدنا بشهلنا أو قيدنا نسدي نعلل بنزر كحجي كدربشين كعلنا okay عم تاون خفلو نت ميداس لنخفل نت ميدان خفلو لنينا أوكي الحراي أب عم تحسب كأب خدنا له عدل لحد غير كأني مع بس حتى ويبقى حتى أنا بحسب سوى له لغوصة تقولنا كواي يقولنا لو عن سات صبيان سمعك الله يقولنا لو بري بزحتي اللو أوت وحجي سنب سنب تسمر عند عشم الله أوت الله
All right. Ablan. Okay. You made a lot حانسا جوكر جوكر حانسا سبقاتي نالو أبلاين دلها من كبل أنا يوغانس فرديناندي فرديناندو كمي تغاون ناس كمي سبق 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 جوكر ذكيرت أني أسمي حدا سبدوي للي كاوت زاي كيف جوكر كفل لي كايبا أنا لنا بقروم اللي سنة اللي كا لا لكن كسنة نعم اللي سنة سمعني ناس كعبي الكاي اللي يتبروغرام كا دهان جوكر أبت الساتات حماسين كل جزية عمس عمس نخرن تمسنيرا واه حجيك هاب كله أنا انتاي ذكيرة مسلكا من قصة سماية وارسو بخلتين بخلتين كل تيم نيروم او بخلتين حلافي زنبري ترسينو زنبري مالك وزي مترشا حكاية مس حماسين تحدب لقوش واحد نيرو او لا قدم نيرو زي الساتات بخري مريحوا منخرن مسنيرو اوكي زي سماعي دي ساوتولو زنبري جزية واه حجي على أحمد الدين ذكير كان لخا جوكر أيوة حاجة يوم نيروم طبعا عطيك زي تيتهم التعبيتين كانت هتات قوات النورو اسمه روسون دي نيرو على أحمد الدين حكا يدو ترأي نيرو نيرو قاعد كون تخيلي خامن يزارب ذلو لا خطو تصعاتي زارب ذلو قيسن تمثل تصعاتي مزارب ذلو حريتي كانت كرن تتعويتكم I think I got كرن سعراتا شعو هاي قدمي طبعا متهرران تقيرو على أحمد دين نبخرتين من السماء وارسهم كل يوم هاريمو وخم هاراريمو هجي أبسك زياتي جوكر بورتير يخان يركا خب رقان تالا سال لشعو نب حماسين كيتكا انتاي تذكر جوكر ويزون كل تا نخرن كتكودو كلهم في خمين نيروتي سمعيزاك أبسك زياتي بردو حقراوي داشمي نيرو قسام ستناي قان تا حماسين استأساسري كرن كأهم تتفولتو عد سوراي نيرو جوكر انتا يتذكر alright thank you فرديناندو جوكر يكون الزياسي انا خلق لكا ماني ها شمكا هبن الزرب لله قواح اوكي بليس شمكم انتا اشم قبورو انا اكلين انتا انتا لكا نحنا كرن كنك يتكلنا خمزينا عمتها وحدوتنا نوزو عمتها وحدوتي أبكرن خيزينا كل شيء حجيتي خين كي تكلنا خامس قانت حريتنا كرني من صوت دي انت هاي حتبول بحال تقليمانوت كا بوزي انت هاي مخبلة كافيستاز قدر أبكرن كالي أمون قوة أتوقع قوة حد والدين تزيد تقاقي ود حرسي زبها النير مثلا نفع تصواتي نيرو انت حماس ود حرسي ود خريني دي قوة سلطة خينو إذن سن قربوز ساحل نيرو ساحل لاي فلطوني ود قوة فلطوني ود لاي ساحل تصواتي نيرو لاي كرني ود خريني كرن موي فلطاني دعان مس اوكي دعان قتل كم كرم كان كيت كلا لحن جب حوي جبل دلوا لا يبغى كذا سمع لنا زور حقوس قالي مغرياته ولك عادي انقدوت يذكر لنا عادي مقبال يذكر لنا حركة نفعت صوتني رمهم لا يصير في كل صوت في الشوط لا يكون نساتهم من برتعة صوتي أم يرمهم بس عارفين يرمنا كرم هو نساتهم من نفعت صوتني رمهم لا لا يكرن ولا تحتوا يكرن هو لك صوتي دي على كارلان دي سايت دي جدمن يرم صعبه كان تحت عرفت خون كله كرمتي يا كل شعل جيش كان تام عند فراي خون جاي تام بس راح كان تاس مراي خون عبدي عرفت انا كنا كرمتي شامبيون مستودع بس يرا لا بيت الحارث خيط اما من دفراي كان تام من دفرات خيط هنا قا بزح جي خرمني على خيط ناو جوكر انتو اي نسانا اي لملم زربا علاما لكم دونا اي صوت هزبل كم اللا اللا تبل نيركا go ahead او تا علاما نمتاهيو كل ناس السلام انا بزحات تطاوتو وقادة نياتات كوينو مالو نافتار توك نكل الزاربو اللو نتركبنا نتي حيوز تاريخاتنا بويلوك نجلس مدبات اللونا تاب دمسو زل سمن بوسي جمرينا اوكي نزلتنا اي لملم تجوز نبرك كل لما تو إنه في ذي كان تاعي أمم قوسهم تقاوت تطرح ذي سنة ساعات تسي تي ساعات كمين يرسي بلن كمين يرسي تقاوت تقول لنا ناسهم بيتهم تقولون
مدرحات كنكفت مهنا بيمزلو تمور في المرينة اوكي ازياء ناي مدرخ ناي صعوف ناي قال ناي زربان ديا حفتنا تحت اللانا اقريا اقري جيب اب قرناينا مور تاريخ فعينا هنقل ديها تبدل لها نسع علامال لكم دون نخد الصوت يأتبدل لها لا نخل الصوت دعبي فافعنا عبوتو اللوين يجل جادة في زعبي قد قلوه في عبس مران قلوه كقدم ميريو عبير ذيكي عزبان عجونا في قدو حين سلاسة قلو بيتمرتي عبوان حدا اوص اعزل لهم اوص اعزل لهم توزو حيجزون قدايم دي صوتي اوص اعزل لهم هو انا اسفه يا ابو احمد لاك غير اسفه سامد عبد الله سني من صالح حجي يطرنف الله عبد الله سن بارك تصاوتي حمد لك الله وحاون زحد تاكدنا له نيرنا حجي هذا بعل من يحصلوا زي ما كون من شفو ني حماسي نوري اب سويسرلاند لو بعل شي سويسرلاند لو بعل سنري لو عبد قطعه انا ابدي جرم من حجنا لنا حجي احنا من رهبين عبد عمل حساب اوكي بدي دار حجي ولا امريكا احنا امريكا عندي مو من الله حدي دي مدينا مستمعود لو فنصاوت زي مدب علينا عندي واحد ويرو فاينانشال مستي جي ام كاترو حجي بقى بعد انا ترى هنا لحد بين جي ام كالو صراح زلو اب صراح نقلنا بدنا نبري مدب علينا برهانس غودوم زماي فوتو هون بعد برهان يا كلهم خلطو هونيم مدب جبر علينا ساتم متيومنا اللو حنسر نحنا خاخن متينا قبل ما تنا اللو بن مش كله إرثاء ودون لحواتنا هن رهب تسان قدر نحنا ون نتم تفوزو ولا نتم نكدم نوركو نبهقو منا نحنا ون هرئو Thank you أسفا أبلاين دل حمن كبر أوكي أنا معني لي أماني عنتو يا بدون مسلم قو خوص يخا قوهد كتل أوكي خمتي أنا باشي بمبها نجوكر كعاف تعمير دون نقوم نحن هاتو رجولة يحل ولا حجز له جنب تساوتي عم بيجي ولا دلو نسوان بتقول كل نسار نتعب شكر لي وزوه جزيري ولا يحدي هذه حالة كذي ذكرى مش إلا خنزير هم يروم مثلني إلا مسارة مع حزوان يروقين تلاقي بو تلاقي بو تلاقي بو قاوم له بلا عادية هذه ولا بيجي يقول عصوا أنا عند الكلمة وريه كله شكر يحزن يرو ولا زي ما حجز له تساوت غريم كله نصاب بتوقف نصاب بتعرف شو لو كردن بزوج حجية يقول هي حزنة وترجع حزوة خبر نهار قط نهار قطي قطف نهار قطي نوعه حجية نهار قط نهار جوكر يا alright thank you يقول له كل شيء يقول هي حزنة جوكر حجية كاميون قرطيرة ولا حجية لو بزوج يقول له حزنة كون جوكردن كل شيء يقول هي حزنة رشاع عم تناي باش تعمي في جرمني alright حجية جوكر والله حسنا على الكلام كل كذي الجوكر يحذير النار كذا مع كاول. alright thank you أمانيل. جوكر أنت أزي ناي إغريمت مات. كتمرت إني ركام على جيتس طول اللهم ركع غروم وي إتي ناي فيزيكال من كسر أسهم بينك هرموا خمس خول ونحكم زولو زولو بزيك كذي جول تحذير كا ريجور تحذير كا خوين كا وي إغري وي كأنا يسون نتو من كسر أستعزم ركع تكون على كابين كم تقول عواد قمت. أبلاين أتكاد الله حنس أتسبيني كاب جوكر مرس غراكب كم من تأي بزيحكي زي خوشوري قولي تحزني ركاز الله خاز الله والله قلق قلق توقل على الله ها؟ مهداد على الله قلق قلق جي حرق كمار حدا جي كلتا جي تخلاها ريجي ها؟ عجي متخلي قفينا أخوان عكتاب قفينا نحلل تتعرفوا وحرقونه نحرق اندحرر كايو في كنترول يتسيه بلزي حدا جي حدا حدا جي ورو كان متا تقط يبلاتا فرسونو فرسوسي ادمي مالتي اوربي متا ناي غولي اقدي ما يطانا تا ميدا اتفور تا سيد كله قبا وسلاي عيره تحوزا وسلال كله كان ما كان يلبتا عم اخونا اللي عرفتي تعمو على اجي تا وسو كم سجل خان خاص قاطراي اي تخليني ها كل نجرا كله والو كله يا لا كيف عم نعجر جاري يا أستاذ شئ يا عجر جدو يتعرف تحرق جلي تعرف مشكلة كلا والشرب تاع جل من غير كتحرق أدلي أجي نتغلى هذا جزيء كرمي مثل الناس أو تخلي تجيب جاكي أنت إذا يا أنت صار الشرب أم صح فوقه جلي بني كيف تعبنا أصغيرة واو كلست
سلازي تريك نيرو إيزي خاتي لن ندل لها أبتر ستي نفع معانكاسي تريك نيرو مينة في نقرك أمينة بدواك إتوانا تاح إصمنا هنا في إتوان وسيو ألبسهم سرايا نتابو تاو إفتوه مع أطاع سجرا غير غير وغول أتيا كتاب كنت تسو بدواك كعدا يكونها ما يجمر يا حجي نتانا عطي كل جديد كأسون كلهم قليل بلاشوا كخيد كلها عني يحريا أوكي سبعتين نالو أبلاين للها من قبل أنا إبراهام أمين أخاب جرمان أوكي أي أسمعكو عن جوكر زالو سرز نبري إبراهام أمين أجي حضرك هو جي مرحبا هلو ناس كمي عندكم طبو طبو كمي تعون مجمري أزوم ناي قدم سبورتنياتات كم جيلوم نال حزبهم مغربهم بتعامل حقوس أنا حان تحطة لاتبني جوكر تملكتيا أوكي أب شيخد شعتميت سبعان ديو ناي إثيوبيا غانتا ناب أب مكسيكو صوت أب نورو القزية أتا ناي إثيوبيا غانتا تساعرة لحالا عم بيشان ريشاتي إنكا يشو تسمى نفتي إنباس ناي إثيوبيا وسيدوا منتم تساوتي نخلهم حاديمهم لحالا يحاجينهم يمنيرم تمتساوتي يقول جن أنا بسمع هو ما تيجي تقوله إن أمي ده خلنا أنا. يقول جن يسحق يتصوت. هلاي توم حد توم صا تير زكلهم حزين وكلهم سخران تير خامدي. ماشي حماسي انتشر لفه إلو تزاريبه يبقى على تحت اليوم. يا أنا مقلاك. I get defend you. Okay. All right. Okay. Thank you, Abraham. Hey, Ziyad, حداش أمتي هالجي. Joker. والله تأخذ مبلغ كان مخلد مبلغ ما زلنا في بوبوسين كدرات كنا ما زلنا. مساعي في غريت سات في غريت سلز ما برنا حد حد يجي حرر الكاسير ربنا. كنا حدا يجي كنا سمو ساتات كأير وساتات كأير حدا يجي نعمل سكوم كدنا. أنا بيرهم من أمك، أنا خاطرنا جا كتير زرهم كتير منا من خاطر كل جاب عطوني دي. كانوا كنا في كوريا، بخرا خاني هدي سن كفوي كم كفوي من كنا محلسا ببنا كاينو ببقي كل خاي إنسلام كتير سرا خوف تبل تبل عباس منا سلوانو بيجلو. أجي بخرا مطيو. أنا خارق كل من سنة في هالي إنه يوم تداري بس أتوم شرطة كوري من المخالي. أنا لا أتعاهو إيدي دلهم إيدي من ما يتوقعوا إيدي إرزلا ما أتكينا ميتا دي ستا حمد فينا دلهم تاقوا كا دي عدغا كيدي خاملين إيدي وعنى بجات حتي أتاني دي كيني رابع نزخولي بم أبدل بموج أمد تكون دينا يكون أنا تنين دي أتيا أوكي إتا حمد فينا كوم اللوانا يسودانيا إتا أقول كادا عن كسام مسائل ميدي لك أجوه كيرناي حماسين قلت تعرف من اللي ما يطول البيو منا شد يا أخي حنا شد يا هذا سنة أنا ناي حماسين ذي فلت ما في إنترنت ناي شد يا أخي من جهة فلت كاين لا كيرنا ناس مثل نبرك كل سليلين ما بنت مثل يا أبدي وهذا أوكي سمعنا شو ممكن بعد الدنس إيرسرا ذرر بس قداموت قرايم حريات غانتا إرترا ناشنال تيم أوف إرترا ناشنال تيم أوف إثيوبيا نقولوا حوات أبسدة تدركوا وزلوا هيجي هيجون جنا عاي أرجعنا نكو عشخن كلينا متخاب لنا خنكو صلينا زلوا حوات جوكر يوهانس تصفق الجسكوقة إن أسفة وتوليهم قرب دقائق قالوا أنا حد إسفاد أخونا نخنكو صلينا نجزيو زامز كأجزي عند جبرنا الزنادة
لا وابلا نعتقد الله من قبل هاي حد راي مرحبا كابو كابو دي كافي مرفادة أزوك دي لياز الله الحمد لله تحفين الحمد لله شام شكرا معا اوكي واساب بطعمي زحقوسي وزيوم ناي كدم تتعوتنا كلهم فلاي زن ثلاث يوم عريب كامد الله ثلاث يوم زادين معهم ثلاث يوم اوكي أصفاب موصى أما خل قفاح وصير جوكير أجي حانت غطا ذكراها ونجوكير عند شاهي أو تخار لوزنا وركا جوكير أي سمع قوان جوكير عند شاهي وتي لوزنا وركا أوه يا أوكي أبتي شو مسحريس غانتا إيطوبيا أي كايدينيو غالا كونتراديشن نيرو جوكر نشاهي وتي لوزنا وركا أوه يا أوكي أبتي شو مسحريس غانتا إيطوبيا أي كايدينيو غالا كونتراديشن نيرو تحرق نتزخدو تحريس غانتا نايتوبيا تتخدو ويزر مثل ناس مرة سلسامة نتصوتها بأسمرة لما مرتك تقبر مسقانتا أسمرة مسقانتا حماسين تصويتها أجي تحريس قانتا إيطوبيا نحماسيك نقانتا أسمرة سأرايك عادت هموش تبحى دي إيه مثلا جوكير بكرو حريسي قانتا إرساس إيرام عليك فا حانت جوكير كان منقصو طوي جوكير نقايلو قلم صعبو صيلو آتيا قلي بدها ريو نقا ولد الله سيدي زباتنا ناي راديوز نبرة أيضا. إثيوبيا أمرت بدون كأسمرة بدون تجاوته أمس لاند يا أسمرة بدون عشان نسا. أندوام قد يقبضو بكل دنيا وجوكر نا. ذكره دولم. alright حدري حدا هذم جنانة كلام راينيو. أبزون مسامة شو من تغفل قريب مثل سنبت كا حدري في ساخو مهندس غرب كم تجسو تسعيني بسمعكم زلو وسخاتكم وتسعينكم وصعبوا بزعب حلو في تاريخنا يفدعين عرختنا بصوصنا الحواتنا كزاري بيو جوكير زي أخميا أنا حنسا من قصو هاي المريم ريوري متان سخا وعيش لزخون كاختم كفاها إلو فوريس الدانير فوليتو بحال حدرايك بخال نقر قيرم سوا خميا زي أول ما بيش ورقو من قصو هاي المريم كنا نعرف بدافع كيسا كله من قصيم شو مدا عن قدي بالكاد هو نسيت حق من قصي جاب من قصي من قصي رايك برجات ترى عبد الله قال له أما تسامع أنا يجون تبع عندي من قصي وقعت أمي كل شيء بزيره ناس عيرنا زيره حريص كل شيء في قوس هما سنة سبعة ناس عيرنا مالك عيرنا خيتنا شو أتفاو في تيمير تكني فهمه داريو أقعد أمي عندي سويا أنا خمّد ما أنا في كأول صعب حيا لي لو ترتين كتاعتي بجيب أخبار إيش ولا شيء هذا تبوق زي جن تعبينا جاسي أنا حنت ما حنت خيت فسح فوق نبري إلي خالي تفسح من الثاني وزي كده مالك أرفع في العافية داريو تفسح وده كده تفسح الله تعالي لي هو أتفاوك كل يوم كل يوم ما أتفاوك كل محتاج فكر لي على حرب كامل حرب كامل من الملكات اللي جابت فيك لي على كامل على جيلكم اللي ما انا خلا يجي يحضر المكني خايد هذا لي يا عريق ايضا انا سعنت بولا تسمع عريق الله خلق لك انا خاني تصفاي مكيو تتعرفني اتفاو تتعرفني هذا كبلوي البوق قبر كايا البوق قبر كايا قد انا ثاني رستحولي انت ما عالتقي تفسعتكم او ثاني لحقين انت اتومي لي ايه يقبر ساعة جن تاخي لي تابين ايه وابتريد يوم هم يوم يتقى بنيا يمن بصي ياهل بيجبئ بيجاه يزم بلود وغرو اللي مطابق ارفاق باكي لما رايت لذي كنت تازم كينا يوم يتخوني نتا كريتا سعر فيها سعرنا محدد فينا يوم اتحاب غاني اتقولات تكون باوتي جوزوم حينيا خينا نحدنا نفت thank you تماليسات الكاد واحد راي هو كلاي تيجي الله سنين دهار أبدا الله. okay good. okay أتي إذا درفا همانا قط أمي نيجيزيا يعني هذا نيونس إبراهيم سبورت. أتي جيزيا تاتي نتي أنغام تاتا ناي
si mangista ay rasalase kamarlan sa labanan kahasa sa nihetrawyan bidhariyo yawa warat kuha wom nagumgan sa tasa mstabbele. Hello Emma, ane barakat balkab jar. Barakat hansa at sabi ni hetraw isara balo dhariyo katwak ay. Haray. Okay. Abtule bas maram sa saray action na joker ni rulo ganun sa zulu aksayat ni runa sa warat. كاتل بعد هذا أبراهيم مرة. ورقة نصداد نجمعنا طم ناي جانس ناي كلبات. أب أبتي حدش كسايد نمرة. تي ورقة نجمع مثلا ناي تلعب ناي سبورت. جوكر سبب بيلنا ورقة نترأس تقبل سعي موارو قال من تاس بالورن. رجاس رجعت كانوا؟ أكيد. لا لا يرقوا سوران كمان يرقوا لكن. تاجر منا مسكتان جت تهديدات مسلمين تي شيء جدا حمالي لين جدا تي جدا إذا تونس نيروات لم تاني أقد ما بلون قال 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 زارب وانيروم تي ورقة مع أبصر جاسي أصل بزين وزاد خلا سر خلاص نيروي بس بتو سر خلاص تغاني جدا ويان كم تلصم دليوم تلصم خبر عند الرقيبون كا أقول بزين وزاد كان أقول بزين كثر تراويس عند اليوم يعني أنا أقول ملايين، أقول كمان بريك كات ميري. إنتي صم دليل ولا درك ترى زي كل كمان كل كات بعبير يوم. قل التاي، تعرفوا كاب هذا كاتم رعادي قل التحيز المسلمي أبتديتي يوم دراسية نمرة. كابو يفقد بعض يوم ثم كا أبي كتمان بقوم بقول يوم حديثهم ملك ورقة حديثهم تبعيله. كتاوت يوم تباهي يومنا حجي أنا يتاوت ميدو يختال لم تاجي تتاوت كم تكون قدر الكليلة ولا ما يتاقل إنما يتاقل ناسي كن حتى الفوان كان يومنا ليرا يعني أنا كمان بحيلي كيدي تحريكي كابدات قبرة أنا خاني كان خمسة الكلي تقدر خمسة الكلي إلا بحيلي حتى بيراني يعني كنعو تتاوت يستبعنا يتاوت يعني دور لم تاجي لم يجب أن يتركوا تلهم يتركوا لهم أتركوا بلان بحريلهم هم كريستان تأثيرنا لكن إحنا كذبرنا كذبوا كم تتأثير زي تقضيز نبركم عايز أوثير لهم لعب لما نوم فيهم مخلق سرمينا كروا بليلة لأن تتساين تدوي سريوا كريوا سرنا ده عبد الخايله كروا بليلة كان لأجل تتأثيرنا تتأثير كذبادات كله خلي نحنا أي تموتون عليكم. لو مجنع هم سمتتكم تجميلون عليكم داي جمانا خينين مسي جونيور تتاوسنا ثلاثة مزيرة سعرنا يا مزيرة تتاوكو حوان مينا ودي. Okay. Thank you. Thank you حدراي. قرآن سمعتنا زمتزل سنبت حدراي في الصحة نتنا يشمون تجيز قورو هجيو مقتلتا بزعبها فداي نئرتا كعليلين نايو. أب لايل اتيك هذا لهم من قبل. ألو أنا مانيلة. أمانيل أوكي بزح زي عدل هي بكاء حنس أخذ بينها يتم قال أصاباتكم عدل كلهم لسه دسر هلا منك ولا بلاني تكاد الله حجون أبراهام أمينه أوكي أبراهام أمينه أمانيل أمانيل حتى بالكاء هذا أبراهام تصبيني أمانيل حتى بالكاء حتوها يا بناي ركورة جوكر من يسوع حنس نقدر نقدر كا جوكر لاشاهي أبتدى بشاهي وزني راسه يعني تو كنت دالتنا عربة على زبونة أبتدى لاشاهي نا كان شوالي نا ساعتين ما أجي جوكر حادث زين حادث تايل هو هاي بسؤالي نتاعو تريلو أخذ شوالي ما أجي نصابي هو أجي جوكر تايل هو أنا عمي تاي أنا عمي تاي نتاعو تكايل هو أجي الرايل هو أجي جوكر عين قا عند بلة تهيرو جوكر أجي أبو أصوت راح زبونة زي ولا كات شوالي نا هم أنصر عنيرو والله يكرر تعال الغاب حط له مجد اوكي قول له سكاي ابلاين اتي كذا لو من قبل
أبراهام أمين أبراهام أمين أوكي بقى مقشاش أملكا خوينا أبقى عشي أغريا كاتشو بالينا كلها تقشش نبكا go ahead أود أمين أهيد أوكي أبراهام كسر أشي هلو قوقاح عنسى أم أبراهام عنسى أبلاين إتيك يا الله أبراهام أمين أسقع دول دي تصبيننا بليس كسر أبراهام بشي حين شعتميت الزبعان أربعتين تذكرت خينكم حانت حريتي قانتا إيرترا أزارنا كاب كاينة زمسات قانتا نمسوتا عدم نيرو أبتدجيتي ذكرني نتوم تصاوتي أرفتي شعور ناي صورة ذلع على مكسرات لزنبري لما أتوم حدا دبدابية تصحفو أنا نقزارسي ناب صفاو ناب زي إلياس سمري ناب صحاي في علامة يزنبرو ناب زم ثلاثة ينيرو أصفاو تولدي هاي أصفاو من أمي خاتب الله أصفاو تولدي أصفاو تولدي أوكي نصفاو تولدي دهان نغرا قلت لي صحف يا ماكي هجاء كل هنا تماغلنا أبراهام تخليب على قالوا تنبسطنا سواد بلو تماغلنا عندنا نقول لهم أنا قلنا زم ثلاثين بتي حوا أوكي هجي بقات أمينا بصفة ومسكوتكو أفتي نستز صرحة لذنا بري خيدة نعوخ رغبوي أكا ألكون ناكفيل دخيد الليل أمني هجي تسكرون تخوين كار حرايا أنا نتوم أقوف تدقز تنحنا بيان توني تعدب دابي تحفتنا يجبها وقدي فول خيدة ناي منشو مخان ناي دي منش إلياس مثمر كومون أفتو أوفيس كيدا نستون ووتي نيرو حادة بقات أم أفتو أوفيس نبر ما يعني هو أخذ قال لنا بلي كل هنا بحادة ساعة نهر كنو بوم زقبا الناس اللي نبر أفتاك زيتي أخطوها باللوا نعوخا يرخبكون بقات أمين أفتو أوفيسو بريفول لخيلة ذكران تخوين كا خمزي مسبت حسكا أنتا غير كاشعو قزي أسفا أنا هو كن كنت أنا قرر من النيران من ألبات أبراهام دعوه الزبارة كاينو لقد دعوه الزبارات باي مستعينا نخلص أوت بقد زخدنا الله دار قاسموك إحنا زخدنا الله ماديا تخال أيسو خاني دبدأ بيتنا حقنا خاني كاينا أبتابا مستملسنا لقنا نميدا وصو استبهدتك أدبدأ بيخا أبقو في سيئة نيرا أبداد الله حقا لها حجي خاب كنتي أنا حاديين تخدنا ميتي خلقا لحرفيني أنا سوانتي بتنكي عقر قرص وحصة دول الانجنيرو قل حدا جرمناوي علاماي كاب جرمن مسيوني كتا يعلم نيرو هجي تمريتنا عب إريترا كنت تاوت أمناي بولين كيلم دار أنا خلانا بيثابا نخن كايد مو مت تاينا نكاينا نخن كايد إتي تخوصة عربي تاب برسع كنات نبر الله مبزح إريترا وزي موتي ذكرك عربي هو شعاء ثغوون بدحريو نحنا نترس في علماينا هنا يخيد من إثيوبيا إثيوبيا ويان ترايحيزو أب شاينا يخيدو أب شاينا يخيدو بسعيرهم موتو مستحراي من نصوص مسكوني نحنا نخن كيب ورقتي مثلنا زي آخاء تقادلو حرنات إرغاس لزفولتوا نبزي أب من إثيوبيا بسكم نبزي أب عسل لحركيتكم برساو سكم تخوصي لكم يوتبل أب أوفيسنا تتنحنا أوفيسي يا حجي دارقا نحنا خمس وقفي شعوب فريحنا كيف يا خا ما سرتين بزحنا قرر ثلاثة بره نايمود أتا قوة حمانا اللوخ حد زين نخيلي نايمود أتا تأشمو ثلاثة خونات أتا أتا ناي سان جورجو بيتمكبي أو نيرو فيدريشن حجي أبقو نأكب حاجة أي حزكرن ناكين قرر تريس حلاب نبره شعوب قبعة كابا سلمون بحال غازيتنيا كبس مرحا صحيه تولدي زيوم نيروم تجي او اخركر مس خودو بونا نحنا تاورات حزنا لنا كلنا بجيبانا اين خيد قال تصفصو علامين تز زي قبرنا تجي خيدنا خن صوت اين خيدنا نوخيتا نقرب اساسو بنا انت نبر الدائره خودو جوم اجي خودو ابي احجي بزح كركر يتصم
أبتو وانتي أبتدك حجي زين برس زعط على اللوحة عبيت الجبات بإينا تخيبين هذا النفوش تغا أبتدك حجي كابزي من مثل إلياس ماريو دونقوي مثل كم زينا داد خارخرنا خلنا حجي أمود أتا صحي بحري يوطا أتا ورقت نهل بز ورقت زمتين نال لولو صحي بزي سكات ماي فنجر فريس حلاف نبالي إذا أمود أسترا جلو سئلو ولا سيمدر ماي ميدا شعوخمان فيتوا أميدا جلو أي كورو نيلوسي إن دايركت فيتوا وخمان شعوتي ناي ميدا خمس لو تقادل طبعا يلو مش حنا بفلطي بالنان جزء زمت إنا قلما يتمسوا لنا ما ولا حان تقوي بلنا ما عمدين لنا نحنا دكنا هنعبدنا معنا ونمت لنا إنزولنا استخبرت عليك بودي جارد اللوغا معنا جنسي نقو عسخ نبسي قلنا نقول بن نتاي بلو أمو داتا تحاتيو مورو إلياس ماريو من البات وقع هذا كرايس إلياس ماريو جونجو يمت نتاي بلنا شعو عدل هابونا مخ نزار بلو حراي يقولنا أبين خيد أبتانا ألق تريد الله أخفيس أبعاد خيد نتاي بلو إلياس ماريو أبتا أوانتي أم نتشي بيو رؤسهم لاتيوم أثير ممنيرو قلت قبرو زي ألقك عنا يم نتشي بيو بس أوس تتبين ناس نزل له نحنا إحواتنا قلي قبرنا يوم إحواتنا خن كيدا لنا زي أم تنتهيهم كوينا يوم يول زي أم تنا شعو حراي خن كيدنا نلو سبعا ساي قبرو كرام بيا قلاء هيرا نصوني نقلبنا نصوني عدي سابانا أتو يقير مكايو ناي كدم سوسا ذكوره حجو قبع سوسا ناي كدم عرف إثيوبيا زلت بحفظ اللوسي نصوغ الريوابنا صريحهم وقيرنا نفيد نمرالز حجي انتي تمت او احنا اريتراويا انتم تتواصلتي كل بزي مسكر كاو انك ايكونن تتوت ها قل ما تات قل ها انتم من عشنو رقا دك نسيدو لالو تدوي لا تتوي تلك تدوي لا انتي بلنا اللو تي رسيبشن سنين يمرا كنا انتي سنين يا سمارا ليجوج نعاهم يا بلنا اللو حجي يمانو يسير انتا قوي سيدو يدعلا انتي لو سمع لما تقال له حارنس اريترا أسمرة تريدي كونسي أدي سهابا خمان ألا أنت عشمو جيرسون دونس أخم مسمولوه كزاروهم تدري عشمو حجي يمت تأكيمنا إنا دلنا صحيباري كمزين كمزين نمسره مو في النقرة لنا نفيدريشين برالو واح بجي حيدك أفكا أتفلو أفكا أتفل حجي تاين خوان نحنا ووصا حقل مساك كل سعو يبن ماسي كوازا على الجنبارتوي يسك حجي كم أخي سلنا حي تزارو لنا نملو يخي مليشا مشي تدقب ودع عبد الله لا شوف انت اخوي مسكا تليفون كنت هو كلها زي كل سبيل قوي شعب انه ودع عبد الله خيدي يعني مش ليس لزغنه ودع عبد الله خيدها نسان ميوسيف دبلو يماني يوسيف دبلوها كم اي بلو حجي تاي قد بنتهي باره هو خنجو كيدي ينقرب نقروهم فلس فلسراوي ديوم على بوليس اذا وش ترنجاد اللو مو ولا حانت المياري بلو وارجات تطلبنا حراي يبقى أنت هاي جبر حجي يبقى ها نخاء أسرنا عند حر حماقت أو نخاء مدب جور أو ها زي آخاء تقدر له حرنش إسلام السنورم كأني يسمعوها حجي بيوت الله نهد لفيت قفا ها أربع قال بزوتي أفيلاجو والبسمخة مت حجي مسكوا حشوا أي صار اليوم دلو والبزوتي فينا جنت مت ترغني شو اسمع إلى دلنا بركي بسي تتقيدنا بتخاء بيجي تخين إسر مت يا شعو أبدأ وات أسفاوت لني وي تليفون تروي لكم دات لني حجي شعو أبتو وانتي نبوها نديخا خمان عيسا أبني خاق زارف من عيسا دول الناس نو تدوي لكم جن لني والحان حيث زاربك بتاها صباحي لنا نورس كمزن كمزن إلومكم نيروم أنا مش أمي أتحب تغاد الحالة إلى سعيات لني ما عند حسد قويتكم سورس لزغونكم تي استخالك متى تبغى تتواصل لنا؟ حجي زيا كمي بيسي كمي كي رخ زاري أن نبضون بادي أدم صحيح بعرف له من ترى خيبك هول اليوم عطاي جدنت غنمي أمور ده صحيح مسكر سهل ولا حد سبده ما لك تمزيد ما تسني أبدي شو مو ده فوت دلها خم بيان كم بيان نخيلو نبل إذا أمن نب نسبته إذا سبتي بمولنا إرثا إرثا وين؟ ثم كيف يا جورنا معنا تواصلنا Purpose in the year.
بقى زودنا مالتي زملت زملت نجعو عندنا الكيل تراول من صوت مثلاً جن زهري عن تايك مشعو تقدر له حرام إيش رسول الله ميدا خمسو إلهم كأني ثم تبدأ بيت تنحنا زعبنا ميدا كأني زي نافي مثل أبراهام سوء أبراهام تخلي حبته وكربا زي أتهم سواء مع اللوف نتاس بزغوني وبتخدو خيدهم أنا جن أو مش أتهم كترح تترف زي أتا ما يتحدى ميدي ماني نزي أنا أميني قتل الله دي ليزو اللو حسر بالكاب حريد أعوذك قوقح قوهد زانتا ماني حكي إتا نعخم وخاب قرحان يا مسيح تكالجي ماني كان سلكا زي أسايز حجي زيلا سيفالتي تاقندي تاريخ نايتي وعسى أدري كدن دميت يا إذا بتا زحاولا زيلا لك خم من تاشميع مانس أبعا لأمس كم عوالات نايتي فلاي زنبورو حيالات يميرون شعوه كل شعب ليتن معاكم جنجاب يفاتي كما تعمالي يا نو هو مصارع رحي من حياتي بالكمن كيبجات القمن لذلنا مصارع حسن الزخنة بحرائك مثالا خد تانا حالا خلد ذهبنا بحواتنا بطن معشتي قلوه يا بطن بيليرتي الجمهور مسرت بزح أيام ميروا كان يقول له سفاوكا لا أنا خلوه بنا خلوا في لا ليش درجي ميرو شو درجي كله أنت يقول لنا اليوم كو أرد عشان دلوا اليوم أنت خارجين تدلكم دلوا يقدر كتاعي خلنا اليوم لا أنا جن أنت اليوم تصدقنا خلوا لي كتيا لا كتيا تقدم عربي لا يوم إلى ما التلفزيون كتاعي جرام شو جت راح إيرتراويان ل كان إرترا لشو أخم بالنسبة حبيهم مالك يا تخليه إذا زدت جبرت لأنك رشا فوتا ساقعة وعلى حد السبا يأتوان إذا جلال نحن نتبعات لها بجاكا سقادلتن سراويتن ما يجبك سبا يلغر على كامبو اوكي اوكي أبلاين دلها منك وانسا ودي هاندها قوة اوكي ابراهيم اتكاز لهم من قبل ابراهيم اتكاز لهم انا حيلاب حيلاب اوكي حنسه ام حيلاب ابراهيم اتكاز لهم دحر حيلاب لا مجرش حسب تكون حتبين حيلاب يقال 1 مينيت جزئك ليه دحرت انت ايش مخاطب على الكمبيوتر ويقول لك لغه في تكلها يا سقح جد عن ثاني هنا يرنا واذا قال اي سبع اتكاز لهم كمبيوتر كات فايو بليز Okay, go ahead. Okay. Na tahola ju hasoku ilo man jam jam na holo kiti type da tarwa da ne joker ko magala hono. Aw cheka bal hayla. Sorry, bigiga hayla about cheka. It's been able to call back again. Okay, darga zinatatkum ane na hada sa'at كمان يا خيادني زبلكو وزني عشرة ساعات عشرة ساعات ذكاء الحكاية وين رأيكم قلنا حتتاتنا من يمكن علنا الخلنا بروح على حتتات قريبة نقولكو يكون ده أمبر درجة يلا ينجوين أنا بتاع مدرسين نزم سخاف ما بيم على لي بزح كابا خاتكم كن المهر كإلنا أبلاين إتكاز الهجي حلا بها هو أنا يا go ahead يا اه اول لو سي انا دكتور فاتح قال له انا كان قال جنب انا اصلا بن انا سوري نفسي كنت لهم انت بعد قال لي انت هتقول له دكتور قال لك من بره في الليلك خليت هو اصلا بقى عندنا يحاول يتفاجئ اوكي حجتي هياخذ البدايه من كلوكا ابناي مع الحرمه كانت كلمه كانت من جاره بالجلمه في مش هيجي ده خطوه طوله
أوه نزي أنا جوكر علنا لون هرنا أنا أسكتو جوكر سمع على اللحظة نحنا عبز جزيزي معلتي أكل سمكران أبكسر هذا أمور تزول له حاتر إسرائيل من تي إسرائيل هم يبغون تقولوا نعوم عن تويت سفيت خلاص قدوه لنيرو سجيت فو أمين جوكر فوتي حتى بيكا كفرنسا حاجز نواتع لنا نساتهم نتأخوتو هرأخوتو بجزاء سمكروبرو 4000 لينا يمسونو كان هيجي فتح شو مونتنا بزقوم جيرنا حرام 5000 وصينا لهم جيرنا نأكل عملنا يكلبو من مدهني تومن بدحري جنس السلعت أمريكا كندا أوروبا قلنا إننا تنسلعت وشين عملتوا نخفرنا عسان حمستي شعب عملت كسب هيجي زحلف شو مونت عملنا نحنا يوم أبزي شو مونت عمل زي هيجي جن نحنا بعلنا جورن سرح زلزلو 4000 investigators تدا أبز مرزلنا مربع سرحنا بو أكرينا هنبرين نخيلنا بترفي خبهاتكم حرانو سلزبرو أني إنشاتي بوسيدي عبد الحلف آخر طبعا طلعش دش الشخص خونا واسع لهم الذي استخدمكم عبد السي انتاي قد كتتصارت تدخلوا زبل حتو حيل أب من لسيركم قالوا جوكر بالعبادة يا رجال الكان يري عبد هجي من سحب كانن قوي هجي ديا لبوم بدر بيلكم قالوا من اللي سيبن؟ ريت أقوله إمن. هو كباح جمري له. أوكي. أوكي. Thank you حلاب. تبدأي. هو. إيه. أنا جي ولا حلاب. نو أنا صار حلاب بسوس هذا اللغة لنا. فعطوا دربي وادي. إيه. لا من نسي ولا من مني أبتسخني من البات أنت ما تقوله بس كاب أنا ما أتحدث أتعرف خوني. لكن بداية كاني بحبار فينا نا سرحنا بيبوغ يقول يسمعني مخلياتي في مدابات ناسنا من المرسائي لومي في كل سب مجمع ريان من رخابي قلنا في انتاي تاريخنا انتاي سبق زفافنا نيرو امو درجة سفورت وكما امو تتاوصين ساعتين بنامري جرع خدي لذلك بداية في خاني اجري مجدنا حنقل ناس بكل خاني ولكن يجب يكون هناك اشخاص يجب ان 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 يكون هناك اشخاص يكون هناك اشخاص يجب ان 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 يكون هناك اشخاص أب مونغو سيبوزن ساعتين لبنى ركبنا أتالك خوري أوكي لذي كلنا هابد عغمنا في ذاتي للغاك ويقدر تسفان alright كابو مصوي إمبر مزي تتخيل هيكونا نقنك أخو لقزي نسينا إرثاوي كل قزي قاسي وعب إرثا أبزغدنا قزي أبعد سدتنا هلو أوشت إرثانا هلو أبتحت إتيوبيانا هلو أبتحت إتيوبيانا هلو we're always قاسينا نحلف أبزون أنتم تعيمنا ذو اللقرتين أنتم أي كاب هلوات نتاعتي كاب موتات نعلقوا أنهم نبروا اللقوات النبيين ذو اللقم حقاس كأحد أخبتي كالسي نهانا إلي إزريو أتو صفاو أتو قوقاح جوكير بتعم مسجن حتتاتنا ودى أنام تساعدن أخيا أخيرا بري أنا قد تقندي تيما زعباتني أوراجاني بلدني أيراني إسان دي أنا تقندي نسياني راهجني من تاعي من ألباس قاعتو دي زمس حسنا بلغ نقرك عطري بلقاف من لسليز غياري كاتو يجي أوراجا تاثاين بلن زبير تسمعت بكاكو أحمد ياني راه قن بحاطيرون تعاثو كويرنا تدارينا إتم سرت نيقان تاثاثنا يريترا بأوراجا تاتمركو سينيرو حماسين أقول لك زي سرعي لقيتوا وزتن دابولو كابزي اتهزبين ارثاون لتعكمتم نعاد انجليزو لو بخوشو سخري بأوراجا حماسين تسعيرا مسعانتر حماسين دباسو سرعي تسعيرا عسرعي انجلين دباسو كلوك زايكم او حلف عليفو سي اميداون تعزبت زي بلو تسوطا امونغو سرعي حماسين بلو امونغو كلوك زاين حماسين تخيل اللو ازخول خلو جيم إذا كل مثل لا يكون لجن تزجرم نجر نايت صوتي نايرثات الأريخة أتا ناي حريتي جانتا إرثات كون كلا
ኤርትራውያን ዳኹም እንበር አኩሎ ግዛ አይኩምኩምን ኤርትራውያን ዳኹም እንበር ሐማሴን አይኩምኩምን ባንሳት ፍሪሊ ገዲፍኩም አጥቅኩም ለባዕድ ኢትዮጵያ ትብድህወን ነርኩም ካምንታይ ዝመጽ እዚ ዝብል ሕቱ ይቀርበ ነይረ መስአታ ዓስ ኮይና ሕጂ ናይ መደምደምታ ግበረለይ ውዝን ሓንቲ ደቕተ ካብ ኣን ላዕሊ ግዜ የብለይ ግን ንክብለካ ኣብታ ሜዳ እቲ ኣውራጃዊ ስምዒት ነይሩ እዩ። ግን ካብ ሜዳ ወፂኻ ግን ባእቲ ዝበሃል ኣይነበረና። ኣብኣ ክሕብረካ ንዕ ኮይነ ኣብ ዝኾነ ይኹን ጋንታ ከዓኒ ንምሳሌ ኣነ ቴሌኮሙኒኬሽን ብርመንያ ንድሕድካነቲ ብስራየ ኣኮሎ ጉዛይ ሓማሴን ልጎጭዋ ወድኸረን ከምዚ ኣሃንፀት እያ ነራ ሓማሴን ንዕ ኮይኑ ካብ ኩለን ኣውረጃታት ነይሮማ ኣኮሎ ጉዛይ ሰራየ ካብ ኩለን ኣውረጃ ዝነበርዎን እየን። ሕጂ እንታይ እዩ ነይሩ ኣብታ ሜዳ ግን ዝክዕዩ ክሳዕራ ይደልኒ ኸ ዋላ ብኩሉ ግዛ ይኩን ሳንበርናንዶስ ንበላ ሳንበርናንዶስ እንታይ ናይ ሓንቲ ኣሽሙ እንድያ ሳንበርናንዶስ ግን ኣንፃር ዓበይቲ ክፃወት ኮላ ኸማ ስና ንኺታ ፃወት ናታ ንበሩ ከዓ እንታይ እዮም ዝኾኑ ግና እቲኦም ናይ ቤተ ክርስትያናት ወይ ድማ እቶም ካል ዝኾኑ ቴሌኮሙኒኬሽን መን ነይሮም ማትፈዞ ካብ ኩሉ እዚ ኣውራጃ ኮይኑ እቶም ምሁራት ናይ ቁርሶ ዝፈልጡ ኣውራጅ ብናይ ተኣሽሙ ማለት ካልእ ነገር ዘይብሎም ቁርሶ ዝፈልጡ ቁርሶ ዝደልዩ ካብ ኩሉ እዚ ኣውራጃ ኮይኑ እቶም ምሁራት ናይ ቁርሶ ዝፈልጡ ኣውራጅ ብናይ ተኣሽሙ ማለት ካልእ ነገር ዘይብሎም ቁርሶ ዝፈልጡ ቁርሶ ዝደልዩ ናይ ቴሌፎን ነሮም ስለዚ ሓንቲ ንሽተይ ከይወስኸላ ነዚኣ ፅቦት እንድያ ንሕና ንሕና ምስ ባዕዲ ክንፃወት ከለና ምስ ጢልያን ገዛኣት ናይ ጢልያን ከሎ ኤርትራውያን ጀሚሮም እዮም ክክፃወቱ ግን ሓማሴን ኢሎም እዮም ዝፃወቱ ነይሮም። ሓማሴን ማለት ከዓ እዚ ሰሜን እዚ ሰሜናዊ ወገን ናይ ታሽም ናይ ኤርትራ እዩ ብምሉ ንዕኡ ሓማሴን ተባሂሎም ትግራዋይ ድዩ ኣምሓራይ ድዩ ዋ ኩሉ ዓልየት ዝነበራ ጋንታ ሓማሴን ነራ ንመጀመርያ ምስ ወፃ ከኛታት ተፃወቱ ነበረ ካብኡ ይነኽሉ እቲ ጋንታ ንመጀመርያ ኣብ ኤርትራ ክትከል ዝኽእል። ስለዚ እዚ ኣውራጃ ስምዒት ዘይነበሮ ቀንዲ ናሕና ካብቲ ኣመጣፅኡ እዩ ካብቲ ኣመጣፅኡ እ ክሳያ ይነበረ ኣንፃር መግዛእቲ ኢና ኣብላይ ኣብ ዝኾነ ግዜ ኣም ሹር ኣድላይ እዩ ደጊሞ ከምፃኣኩም እየ ብየናይ ግዜ ከም ዝኾነ ክንተሓባበር ኢና ብመንገዲ ጆከር ጌርና ኣሰፋው ብጣዕሚ መስግን ጆከር ብጣዕሚ መስግን ቆቓሕ ብጣዕሚ መስግን ሕጂ ግን እታ ሰዓትና ኣኺላ እቲ ወዲ ዓይና ዓይነይ ጥምትንላ ሓንቲ ደቂቃ ሓሊፈሉ ናይ ሎሚ ምሸት መደብና 88.1 ድምፂ ኤርትራ ኣብዚ ንውድእ ስኒትና ዶትኮም መስከረም ዶትኖት እንዳመስጎንኩ ናይ ሎም መዓልቲ ረከርድ ክገብሩ ኮምፒተር ምስራሕ ኣብዩና ብዚ ሸው ካብቲ ኣርካይቭ ይኹም ክትረኽቦዎ ትኽእሉ ፖስትኩም ትገብርዎ። ስለዚ ኣፍሪካ እምበር ንመስከረም ኣመስግነ ለይ ሳሉ ንስሓትኩም ካፈናንቲ ጆን ዲኻ ዮሃንስ ያ ቆቕሕ ያ ኦኬ ኩሉ ግዜ መሰ መስገና ኢና መስከረም ዶትነት ዳርጋ ከምዚ ኣነ ዘሕልፋ ሰዓት ኣብኣ ተተኺሉ ኣብኣይ ዝውዕል ነዚ ጉዳይ እዚ ንኸሳልጥ ምስጋና እሰምዖ ኣሎ። ስለዚ ኖ ፕሮብለም ንሕና ሃገራዊ ግደን ድዩ ምስጋና ኮይስ ሃገራዊ ጉዳይ እዚ ኣብ መፃኢ ግዜ ግን ደጊመ ከምፃኣኩም ምኳነ ክትፈልጡ ደሊ ኣራይ ድሓና ጅኻ ኦኬ 88.1 This is end of the show. Smooth Groove is coming next.
Every week, CKDU is proud to host Youth Now, an open